قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. ھەقىقەتەن، بىزنىڭكى ئومۇمىي جەمئىيەتتە، ئىنسانىي جەمئىيەتنىڭ ھەممىسى تامامىدا ۋاقىتقا رىئايە قىلىش مەسىلىسى مەسىلە ئىكەن. لېكىن ئاللا رازى بولسۇن دەپ جۇڭلار. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىسمىللاھ، ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللاھ. ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، بىز شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى بولۇش سۈپىتىمىز بىلەن 253 يىلنىڭ مابەينىدە ھەر ئايدا بىر قېتىم ئايلىق سۆھبەت ئۆتكۈزۈپ كېلىۋاتقان. بۇ ئايلىق سۆھبىتىمىز، ئىنشائاللا، ئامېرىكىدىكى مەشھۇر تەتقىقاتچىمىز ئابدۇلھەكىم ئىدرىس ئەپەندىم ۋە ئۇيغۇر ھەرىكىتى رەئىسى ھۆرمەتلىك رۇسەن خانىم بىلەن بولىدۇ. ھەممىمىزگە مەلۇملۇق، دۇنيا سىياسىتىنىڭكى ئايلىنىش نۇقتىسى ئامېرىكا بولۇپ قالغانلىق. ھەم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مەركىزى بولۇش، ھەم سوغۇق ئۇرۇشلاردىن كېيىنكى تەك قۇتۇپلۇق سىستېمىدىن تۈپەيلى ئامېرىكا دۇنيا سىياسىتىنىڭ مەركىزى ۋە باشقا دۆلەتلەرنىڭ تامامى ئامېرىكىنىڭكى ئەتراپىدا ئايلىنىدىغان بىر رېئاللىق كۆز ئالدىمىزدا تۇرۇپتۇ. يېقىنقى بىر نەچچە يىل مابەينىدە، خۇسۇسەن، 2000-يىللاردىن كېيىن خىتاينىڭكى تەسىرى زورىيىپ ماڭغان تەقدىردىمۇ، يەنىلا ئامېرىكا دۇنيا سىياسىتىدە ئۆزىنىڭكى بەلگىلىك رولىنى جارى قىلدۇرۇپ كەلمەكتە. ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىدىمۇ ئامېرىكىنىڭكى تۇتۇپ ماڭغان پوزىتسىيەسى ئۆتكەنكى ئىككى-ئۈچ يىل مابەينىدە تۈپتىن ئۆزگىرەرلىك. ۋاھالەنكى، 2000-يىللارنىڭ مابەينىدە خىتاينىڭكى زورىيىشىغا ئەڭ چوڭ تۆھپىنى قوشقان يەنە شۇ ئامېرىكا ئىدى. ھازىرقى كۈنىمىزدىمۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭكى تىجارىي رىقابىتىگە قارىماستىن، تىجارىي شېرىكداشلىقىمۇ ئىنتايىن قورقۇنچلۇق بىر شەكىلدە داۋاملىشىۋاتىدۇ. مۇشۇنداق بىر پەيتتە بىز ئامېرىكىدىن كەلگەن مېھمانلىرىمىز بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئامېرىكىدىكى تەرەققىياتى ۋە داۋامىز بۇنىڭدىن كېيىنكى لىنىيەسى ھەققىدە سۆھبەت قىلىمىز دەپ تەكلىپ قىلدۇق. ۋاقىتلىرى بەك زىچ بولۇشىغا قارىماي، بىزگە كۆڭۈل بۆلگەنلىكتىن سۆھبىتىمىزگە قاتنىشىپ تۇرۇپتۇ. رەھمەت ئېيتىمىز ھەر ئىككىيلەنگە. ئاللا رازى بولسۇن. ئەمدى ھازىرقى ئومۇمىي ۋەزىيەت ھەققىدە مېھمانلىرىمىزگە سۆز قىلىپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ داۋامىنى سوئال-جاۋاب شەكلىدە داۋاملاشتۇرساق بولىدۇ. مەن مېھمانلارغا بەردىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن يەنە بۇ يەردە سىلەر بىلەن كۆرۈشۈپ، پاراڭلىشىپ ئولتۇرۇش پۇرسىتىگە مۇيەسسەر بولغىنىمىزغا ناھايىتى خۇرسەنمىز. ھەم ھازىر نۆۋەتتە بىر سۆزلىرى ئۆتكەنگە ئوخشاش، ئامېرىكانىڭ سىياسىتى مەيلى خەلقئارادا ئۆزىنىڭ ئورنى، ئافغانىستان مەسىلىسى دەيلى ياكى بولمىسا ئۆتكەندە كانادادىن خۇاۋېينىڭكى ئېگزېكۇتىپ نېمىسىنى قايتۇرۇش، ئالماشتۇرۇش ئىشلىرى بولسۇن، ياكى بولمىسا ھازىرقى سىياسىي، ئىقتىسادىي ئەھۋاللار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىسسىيىسىغا قايتا كىرىشى بولسۇن، ئەمدى بىر سۈرە بىر ئىشلار بولۇۋاتىدۇ، ھەممىمىزنىڭكى دىققەت ئېتىبارىمىزدا تۇرۇۋاتقان، لېكىن تەيۋەن مەسىلىسى بولۇۋاتىدۇ. تۈنۈگۈندىن بېرى خارۋارد ئۇنىۋېرسىتېتى، ئەمدى ئامېرىكىنىڭ ئەڭ چوڭ بىر ئۇنىۋېرسىتېتى بولۇش سۈپىتى بىلەن خىتاي پروگراممىسىنى، ئەمدى خىتايچە ياكى خىتاي ئۆرپ-ئادەتلىرى، بۇنى شۇ خىتاي دۆلىتىنىڭ نۇرغۇن شەھەرلىرىدە بار پروگراممىلىرى، تەتقىقاتلىرىنىڭ ھەممىنى تەيۋەنگە يۆتكەشنى قارار قىلدى. باشقا ئۇنىۋېرسىتېتلار بۇنىڭغا ئەگىشىۋاتىدۇ. مۇنداق بىر شارائىتتا ئەمدى بىز بۇ يەردە ئولتۇرۇپ، بىز ئۈچۈن مۇھىم دەپ قارىغان ياكى بىز ئويلىغان نەرسىلەرنى سۆزلەپ، يا بىر لېكسىيە سۆزلىگەندەك بولماي، پەقەتلا سىلەر بىلەن بىر ئەركىن سۆھبەتتە بولايلى دەپ ئويلايمىز. سىلەر نېمىلەرگە قىزىقىسىلەر، قايسى تېما، قايسى تەرەپلەردىن بىر ئەركىن بىر پىكىرلەشسەك، چۈنكى كىرىپلا مېنىڭ كۆزۈم چۈشكىنى ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭكى ئىزىدىكى ياش ئىدۇق، ئۇزۇن سەپەردە ئاتلىنىپ ماڭغانىدى دېگەندەك، ئابلىكىممۇ، مەنمۇ بۇ مۇھاجىرەتتىكى ھاياتىمىزنى، ئابلىكىم ئۇ يەردە 18 ياش ۋاقتىدا باشلىغان بولسا، مەن ئامېرىكىدا 21 ياش ۋاقتىمدا بارغان. سىلەردەك ياش ياكى سىلەردىن ياشراق ياشتا تۇردۇق. بۈگۈنكى كۈنگە كەلگەندە، بۇ داۋانىڭ، ۋەتەن، مىللىتىمىزنىڭكى كەلگۈسى سىلەر، ئۈمىد سىلەردە. شۇنىڭ ئۈچۈن ئەركىن پاراڭلىشىپ، ئۆزئارا سۆھبەتتە بولغان بولساق دەپ ئويلايمەن. ئەمدى ئابلىكىم ئاكاڭلار دەيدىغان گەپلىرىنى دېسۇن، ئاندىن كېيىن مەن سىلەرگە سوئاللىرىڭلارغا جاۋاب بېرەي. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بىز شۇ ئۈچ كۈنلۈكمۇ، ئىككى كۈنلۈك يىغىندىن كەلدۇق. بىز ئۇيغۇرلار يىغىلىشىپ، كۆرۈشۈپ، پاراڭلىشىپ قىلساق، داۋاملىق ياخشى نەتىجىلەر چىقىدۇ. بىر-بىرىمىز بىلەن ياخشى تونۇشىمىز، پاراڭلىشىمىز، سۆھبەتلىشىمىز، سۆھبەتلەردىن ياخشى تەۋسىيەلەر، پائالىيەت ئۇيۇشتۇرىمىز، نەتىجىلەرگە ئېرىشىمىز. بۇ يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى رەھبەرلىرى ساراي بوستان مۇشۇنداق بىر پروگرامما قىلساق دېگەندە، رەھمەت ئەپەندىم، مەن ناھايىتى خۇرسەن بولدۇم. مەن بۇ يەرگە، نۇرغۇن يىغىنلارغا قاتنىشىۋاتىمىز، ئەمما ئەڭ ھۇزۇرلىنىۋاتقان يىغىنلارنىڭ بىرى مۇشۇ. چۈنكى بۇ ياش نەسىل بۇ داۋانىڭكى كەلگۈسى، ئىزباسارى، بۇ داۋانىڭ ئىگىسى سىلەر. بىز ئەمدى، بىزنى قانچە ئىشلىتىۋاتساڭلار شۇنچە پايدا. پايدا ئېلىش ئالماسلىق سىلىگە باغلىق. ياكى ھەممىنى بىز ئۆزىمىز قىلىپ، دۇم يېتىپ، دۇم قاپاپ، تەجرىبىنى ئۆزىمىز ئىگىلەيمىز دېسەڭلار ئىختىيارىڭ بار. ياكى بۇرۇن مۇشۇنداق قىيىنچىلىقلارنى تارتىپ، جاپا تارتقان نۇرغۇن رەھبەرلەر بار. ئۇلاردىن بىرەر سائەت گېپىنى ئاڭلاپ، ئۇلارنىڭ ئاشۇ ھاياتىدا ئۆتكەن تەجرىبە ساۋاقلىرىنى بىكارغا ئېلىۋالساڭلارمۇ، ئۇمۇ سىلەرنىڭ ئىختىيارىڭلار. سىلەرنىڭ قولۇڭلاردا ئىمكانىيەت بار. ئۆزىدىن سورالايسىلەر، ئىنتېرنېت ئارقىلىق، تور ئارقىلىق، كىتابلار ئارقىلىق، مەلۇماتلار ئارقىلىق ئىمكانىيەتلەر بولۇۋاتىدۇ. ۋە سىلىگە بۇ يەردە تۇرىدىغان، ئولتۇرىدىغان، قىلىدىغان بۇ ئىمكانىيەتلەرمۇ بار. بۇ ئىمكانىيەتنىڭمۇ مەجبۇرىيىتى بار. يەنى بۇ ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، بۇنى ئەمەلگە ئاشۇرۇپ ئىش قىلمىسا، تارىخ ئالدىدا، ئاللا ئالدىدا، مىللەت ئالدىدا، ئېتىقادىمىز ئالدىدا جاۋابكار. يەنى بۇ شانسنىڭ ئۆزىگە چۈشلۈك مەسئۇلىيىتى بار. شۇڭا بىر-بىرىمىزدە ئولتۇرۇپ، پاراڭلىشىپ، سۆھبەتلىشىپ، بىز جىق ئىشلارنى ئۆتتۇق. مانا مەن 86-يىلى ئىستانبۇلغا كەلگەن ۋاقتىمدا 18 ياشتىم. سافاكۆيدە بۇنداق يەرلىرىمىز يوقتى. ئاقسارايدا شەرقىي تۈركىستان ۋەقپى بارتى، مەرھۇم ئەيسا ئەپەندىم ئولتۇرۇپتىكەن. بۇ يەردە سافاكۆيدە ئويلاپ بېقىڭ، بىر نەرسىنى دەپ بېرەي. قاسىم ھاجىمنىڭ بىر ئۆيى بارتى، بىر بىناسى بار. پۈتۈن يۇرتتىن چىققان ھاجىلار مۇشۇ يەرلەرگە سىغماي، مۇشۇنداق بىنالارنىڭ ئىچىگە، ما نېمىنىڭ، كوچىنىڭ ئالدىغا، سىرتى، كەينىدە ئاشۇنداق يېتىپ كەتكەن. يەنى ئۇ كۈندىن ئەلۋەتتە بۇ كۈنگىچە ۋاقىتلار ئۆتتى، ئۇيغۇرلار چىقتى، پۇللۇق بولدى، ماللىق بولدى، بىلىملىك بولدى، ئەقىللىق بولدى. مەن ناھايىتى خۇرسەن بولغىنىم، بۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى مەيلى دۆلەت ئىگە چىقسۇن، ھۆكۈمەت ئىگە چىقسۇن، بىر-بىرى ئىگە چىقسۇن، ھېچكىمنىڭ بىر كوچىدا قالمىغانلىقىنى، ئېھتىياجى قامدالغانلىقىنى، ياخشىغا يامانغا قارىمىغانلىقىنى كۆرۈپ ناھايىتى خۇرسەن بولدۇم. شۇ بىز سۆيىدىغان مىللەت مۇشۇ. ئۇيغۇر مىللىتىنى سۆيىمەن، مۇسۇلماننى سۆيىمەن، خەلقىمنى سۆيىمەن دەپ شېئىر يازامىز، قوشاق يازامىز. كىمنى سۆيسە، شۇنداقمۇ؟ بىر-بىرىمىزنى سۆيمىسەك، باشقا سۆيىدىغان نەرسىنى ياساپ چىقىرالمايمىز. ئەمدى ئاللا ياراتقان شۇ بىز ئەمدى. ياكى بېرىپ-بېرىپ كېيىن ساناپ ئولتۇرساق، مانىڭ ما خۇيى ياقمايتتى، ئانىڭ ئا خۇيى ياقمايتتى دەپ، ئۇنىڭدىن كېيىن دوست-بۇرادەرلەردىن نېمە قىلىپ، ئائىلىگە كىرسەك، ئائىلىدىكى قېرىنداشلىرىمىزنىڭ خۇيى ياقماي، ئاخىرى شۇ ئۆزىمىز قالىدىغان گەپچۇ. شۇڭا مىللەتنى ئومۇمىي جەھەتتىن سۆيۈش كېرەك. بىز بىر گەپنى دەپ، گېپىمنى تۈگىتەي، سىلەرگە دەرس بەرگەندەك بولمىسۇن. ئەمما مۇھىم ئالغان تەجرىبەمنىڭ بىرى، قېرىنداشلارنىڭ ئارتۇقچىلىقىنى كۆرۈش، ئېتىراپ قىلىش ۋە ئۇ قېرىنداشلارغا سېنىڭمۇ ئارتۇقچىلىقىڭ بار دەپ تۇرۇش. ئەيىبىنى ئىمكانقەدەر كۆرمەسلىك. ئەگەر تۈزىتىشكە كۆزەڭ يەتمىسە، ئۇنى تۈزىتىمەن دەپ خەقلەرنىڭ ئالدىدا ئۇنى نېمە قىلماسلىق. تۈزىتىشكە ياردەم بېرىدىغان، ئۇنىڭغا بىلدۈرمەيدىغان يوللار ئارقىلىق مۇنداق قىلىڭ. سېنىڭ بار خاتالىقىڭ بىر نەرسىنى ئوقۇغان شەكىلدە بۇنى تۈزىتىش بەك بىر مۇھىم ئىشلارنىڭ بىرىكەن. ئاخىرىدا بېرىپ بىز بىرى ئاللا، ئۇنىڭدىن قالسا ئۆزىمىزنىڭ ئىشىنى ئۆزىمىز قىلىشىمىز كېرەك. شاپائەتنى ئاللاھتىن كۈتىمىز. باشقا دۆلەتلەر، ھۆكۈمەتلەر، تەشكىلاتلار، جەمئىيەتلەر ياكى باشقا مىللەتلەر بولسا، ئۆزىمىزنىڭ مىللىي مەنپەئەتىگە كېلىدىغان ۋاقىتتا پايدىلانساق بولىدۇ، ئەمما ئاخىرقى نېمە ئۆزىمىزنىڭ. گېپىمنى مۇشۇ يەردە تۈگىتەي. بىز سۆھبەت دېگەن مۇنداق ئىككى تەرەپلىمە بولىدىغۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەرنىڭكى سوئال-جاۋاب، سوئاللار بولسا، بىز جاۋاب بېرەيلى. سىلەرنىڭ سوئالىڭلار بولمىسا، مېنىڭ خېلى سوئالىم بار، سىلەردىن سوراي. شۇنداق قىلىپ داۋام قىلامدۇ؟ رەھمەت. رەھمەت. باشتا مەن سورىسام. سىز بىر سوئال سورايدىغان سىزنى تەرتىپ بىلەن قىلايلى، ھە؟ ھە؟ ئالدى بىلەن بىزنى كىچىك كۆرمەي دەۋىتىمىزگە ئىجابەت قىلىپ كەلگەنلىرىگە رەھمەت ئېيتىمىز. ئاندىن كېيىن باشتا بىزنىڭكى تۈركىيەدە ياشاۋاتقان ياش بالىلار بىلەن ئامېرىكىدا ياشاۋاتقان، غەرب دۇنياسىدا ياشاۋاتقان ياش بالىلارنىڭ ئوتتۇرىسىدا بىر ئازراقلا داۋايىمىزغا ئەڭ تەسىر قىلىۋاتقان بىر مەسىلە بار. ئۇ بولسىمۇ، بولۇپمۇ ئامېرىكىدا تۇرۇۋاتقان بالىلار، تۈركىيەدە ياشاۋاتقانلار بىزنى دۇنيانى چۈشەنمەيدۇ. بولۇپمۇ بۇ بالىلار ئەرەبلەرنىڭ تەسىرىگە ئۇچراپ كېتىدۇ. ئىسلام دۇنياسىدىكىلەر ھەممىسى باشقىلارنىڭكى نېمىسىگە ئايلىنىپ كېتىدۇ. ئەرەبلەر بەدەۋىي، ئۇلار سەھرالىق دېگەندەك توردا ئىسلام دۇنياسىدىن بىزنى پۈتۈنلەي بىر ئاجرىتىپ چىقىش. ئۇيغۇرلارنىڭكى خۇددى ئەرەبلەر بىلەن ياكى ئىسلام دۇنياسى بىلەن بىر مۇنداق باغداشلىقىنىڭ ئۆزى بىزنىڭكى تەلەيسىزلىكىمىزگە سەۋەب بولغاندەك كەيپىيات يارىتىۋاتىدۇ. بۇنى تۈزىتىشكە جىق ئۇرۇنۇپ باققانلار بولدى، ئەمما قانچە تۈزەتكىلى ئۇرۇنغانلار شۇنچە چۈشۈپ توختىدى. شۇڭا كارىمىز بولماي تۇرۇپ قالدۇق، ئەمما ئارىلىق يىراق. قانداق قىلغان ۋاقىتتا بىز شۇ غەربتە تۇرۇۋاتقان، ئامېرىكىدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى، بىزنىڭكى مۇشۇ ئەرەب دۇنياسىدىن قانداق پايدىلىنىش، ئۇنىڭ ئارتۇقچىلىقى نەدىن نەگىچە، بىزنىڭ بېغىمىزنىڭكى كۈچىيىشى، ئىسلام دۇنياسىغا بولغان بېغىمىزنىڭ كۈچىيىشى قانچىلىك پايدىلىق كەلگۈسىمىزگە، ئۇنى ئاجرىتىۋېتىش قانچىلىك زىيانلىق، مۇشۇنىڭدا ئۆزىڭىزنىڭ ئويلىغانلىرىنى بىز بىلەن ئورتاقلاشقان بولسىڭىز. رەھمەت، بۇ بەك ياخشى سوئال بولدى. بۇنىڭغا شۇ ئابلىكىم تەپسىلىي جاۋاب بەرسە بولىدۇ. ئەمدى مېنىڭ پەقەتلا بىر قوشۇپ قويىدىغان يېرىم، بۇ يالغۇز ئامېرىكىدىكىلەرنىڭلا ئەمەس، پۈتۈن دۇنيادىكى، ئەنگلىيە، يەنە باشقا ياۋروپا دۆلەتلىرىدىكىمۇ ئۇيغۇرلار بىلەن شۇ تۈركىيەدىكىلەر ئارىسىدا شۇنداق بىر نەرسە بار. بۇ ھازىر بىزنىڭ بېشىمىزغا كەلگەن بۇ ئىرقىي قىرغىنچىلىق بولسا، بۇ مىللەت مەسىلىسى، بۇ دىنىي مەسىلە ئەمەس. بۇ ئۇيغۇرىزم، بۇ ئۇيغۇرلۇق دېگەنگە ئوخشاش ئاشۇنداق پىكىرلەر بولۇۋاتىدۇ. بۇنىڭكى تەپسىلىي بۇنىڭ جاۋابىنى ئابلىكىم ياخشى بېرىدۇ، چۈنكى شۇ توغرىسىدا بىر كىتابتىن بىرنى يېزىپ چىقتى. بىر ئىككى يىلدىن بېرى نۇرغۇن تەتقىقات ئېلىپ باردى، شۇڭا ئابلىكىم چۈشەندۈرسۇن. دېمەك، سىلەر ھەممىڭلار ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان، دوكتورلۇق ئوقۇۋاتقان ئەھلى ئىلىم ئىگىلىرى، بىلىمىڭلار يېتەرلىك بار. بۇ مەسىلىگە ئىلمىي جەھەتتىن بىر قارىشىمىز كېرەك. بىرىنچى، بۇنىڭ ئىچكى ئامىللىرى بار ۋە تاشقى ئامىللىرى بار. تاشقى ئامىل بولسا، بىزنىڭكى دۈشمىنىمىز بىزنى ئوبدان تەھلىل قىلغلىق. چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى ھەر خىل گۇرۇپپىلارغا، دۆلەتلەرگە، تەبىقىلەرگە ئايرىپ، ھەممىمىزنىڭكى مىجەزىمىزنى، خۇيىمىزنى، خاراكتېرىمىزنى، كۈچىمىزنى، قانداقلىقىمىزنى ئۇلار تەتقىق قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنى داۋاملىق ھېلىقى، نېمە دەيمىز، بىرلەشتۈرمەي ياكى جايلاپ كېلىۋاتىدۇ، ئىش قىلغۇزمايۋاتىدۇ. ئۇ دېگەنلەر ئۇلار ئۆزلىرى خىتايچە سۆزلىمەيدۇ بىزگە. كۆپىنچە سۆزلىگەن بۇرۇن ھېلىقى مۇنداق سەل ھېلىقى سول تەرەپتىن كېلەتتىچۇ. ۋاي، بىز ئۆزىمىزنىڭ سەنئىتىمىزنى ياشىساق، سىياسەتكە ئارىلاشمىساق، سىڭگەن ناننى يېسەك، ئۆزىمىزنى ئويلىساق، بۇ سولچى تەرەپچۇ. ھازىر ئەمدى سولدىن ئاقمىغاندىن كېيىن ئوڭ تەرەپكە ئۆتتى. بىر قولىدا قۇرئان، بىر قولىدا بايراقنى تۇتۇۋېلىپ، ئاي، سىلى بىزدىن ياخشى گەپلەرنى قىلىش ئارقىلىق بۇ نېمىلەرگە كىرىپ كېتىپ بارىدۇ. بۇ تاشقى ئامىللارنىڭ بىرى. تاشقى ئامىلدىكى ئەڭ نېمە، ئۇيغۇرلارنىڭكى كۈچ ئالىدىغان، قۇۋۋەت ئالىدىغان ھېلىقى شېرىكداشلىرى، ھەمپىكىرداشلىرىدىن ئايرىۋېتىش. ئۇ ئىككى تۈرلۈك بولدى. بىرى، خىتاي 137 يىلدىن بېرى ئۈزلۈكسىز بىزگە قارشى ئىشلىتىپ كەلگەن تەشۋىقاتلاردىن ئىككىسى ھېچ ئۆزگەرمىدى. پانتۈركىزم، پانئىسلامىزم. باشقىلىرى ئۆزگەرگەن بولسىمۇ، بۇ ئۆزگەرمىدى. بۇنىڭدا مەقسەت بار. چۈنكى پانتۈركىزم ئارقىلىق بىزنى ئوتتۇرا ئاسىيا، مەركىزىي ئاسىيادىكى، فەرغانە ۋادىسىدىكى، شۇنداقمۇ؟ مەيلى فارسى بولسۇن ياكى تۈركىي تىللاردا سۆزلىگەن، بىز ئاشەلىققۇ شۇ مەدەنىيەت، شۇ ھازارەلىك، بۇ قېرىنداشلىرىمىزدىن، بۇ ئۇرۇق تۇغقانلىرىمىزدىن ئايرىۋېتىش. خۇددى قوينى ئايرىۋاتسا ئاسان جايلىغانغا ئوخشاش، بىزنى بۇ يەردىن ئايرىۋېتىش بولىدۇ. ئىككىنچىسى، پانئىسلامىزم ئارقىلىق دۇنيادا 2 مىلياردقا يېقىن مۇسۇلمان بار. بىز مۇسۇلمان دېگەن ۋاقتىدا بۇ ئەرەب مەملىكەتلىرى كېلىدۇ. ئۇ يەردىكەن سانى بەك ئاز ئۇلارنىڭكى. ئىندونېزىيەدە 300 نەچچە مىليون مۇسۇلمان. مالايسىيا، ھىندىستاندا جىق مۇسۇلمانلار، بەنگلادېشتا، پاكىستاندا شۇنداققۇ. ئافرىقىدا نۇرغۇن مۇسۇلمانلار بار. شىمالىي ئافرىقىدا بار. يەنى قافقازدىن بالكانلارغا قەدەر ھەر يەردە مۇسۇلمانلار بار. بۇلاردىن بىزنى ئايرىيدۇ. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىدۇ؟ بىرەر بىر نەرسە بولۇپ قالسا، ۋاي تۈرك دېگەن ئۇنداق، ئانى ساتتى، مانى قىلدى، ئانى قىلدى. ئاشۇ دېگەنلەرنىڭ بەلكى ئاتا-بوۋىلىرى ئۆز ۋاقتىدا سېتىپ بولغان بىزنىڭ ۋەتەننى. مەن تۇغۇلسام سېتىپ بوپتىكەنغۇ، 68 تۇغۇلغان مەن. سېتىپ، پۇ يوق، ئاتوم بومبىلىرىنى پارتلىتىپ، تۇغۇلغان ۋاقتىمىز يەيدىغان نېمىلا يوق، ئاشۇنداق ئاچارچىلىقتا تۇغۇلغان بىز، شۇنداق دەۋرلەردە. دېمەك، بۇ خىتاينىڭكى بىزنى شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە كۈرەش قىلىۋاتىدۇ. كۈرەش ھازىر فېيسبۇك ياكى سوشىيال مېدىيا دەمدۇق، بولغانلىقى ئۈچۈن ۋاتساپ بۇ. توختىماستىن تۈركىي دۆلەتلەر بىلەن ۋە تۈركىيە بۇنىڭ ئىچىدە مۇسۇلمان دۆلەتلەر بىلەن بولغان بىزنىڭ مۇناسىۋىتىمىزنى ۋە بىز ئۇ يەردە بىر ئىش قىلايلى دېسەك، بۇنى ئالدىمىزنى توساشقا تىرىشىۋاتىدۇ. ھە، بۇ تاشقى ئامىللار. ئىچكى ئامىللار قانداق بولىدۇ؟ ئىچكى ئامىللار، بىز بىرەر مۇھىم مەسىلىلەرنى ئويلاپ توختاپ تۇر. مىللىي مەسىلىدە، مىللىي مەنپەئەتتە قايسى تەرەپتە قىلىۋاتىمىز، ئىشلارغا نەتىجە قولغا كېلىۋاتىدۇ، قايسى تەرەپتە قىلىشقا تېگىشلىك دەپ. ئامېرىكىدا بولۇپمۇ بۇ لاگېر مەسىلىسى چىققاندىن كېيىن، خىتاي ياخشىنى ئايرىمىدى، ياماننى ئايرىمىدى. شۇنداق كوممۇنىست بولسۇن، تىجارەتچى بولسۇن، سەنئەتچى بولسۇن، ھەممىنى سولىدى. سولىغاندىن كېيىن ئەلۋەتتە ئىنسانلار بىر مەزگىل ئۈمىد كۈتۈپ باقتى، بىر چىقىپ قالا، قايتامىز دېدى، بولمىدى. ئەمدى چىقىپ بىر ئىش قىلىشقا پۇرسەت كەلدى. ئۇنىڭ ئۈستىگە بىلگىنىڭلاردەك ۋىرۇس بولغاندىن كېيىن ماسكا تاقاپ چىقىدىغان گەپچۇ ھازىر. ئۇمۇ بىر ئىنسانلارنىڭ چىقىشىغا بىر پۇرسەت يارىتىپ بەردى. چۈنكى ماسكا بولغاندىن كېيىن بەك تونۇغىلى بولمايدۇ ئىنساننىڭ ئۈستىدىنچۇ. بۇنىڭمۇ نېمىسى بولدى؟ قىلىۋاتىمىز ھەممە جەھەتتە. قولغا كەلدى، قارارلار چىقىۋاتىدۇ. پۈتۈن يەردە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، باشقا تەشكىلاتلار بولسۇن. يەنى بۇ داۋا، شەرقىي تۈركىستان داۋاسى چوڭ داۋاسى، ھەممىمىزنىڭ داۋاسى. لېكىن قوللارغا نېمىلەر كەلدى؟ بىراق ئىسلام دۆلەتلىرىگە، ئىسلام دۇنياسىغا كىرەلمەيۋاتىمىز. كىرگەندەك قىلىۋاتىمىز، ئەمما بىر قولغا نېمە كەلگەن بىر نەرسە يوق. تۈركىيەدىمۇ شۇنداق بولدى. تۈركىيەدىمۇ دۆلەت، كۆپىنچە TRT بولسۇن، ئاساسىي مېدىيا بولسۇن، 99% بۇ مەسىلىدە ھاكىمىيەتتىكى پارتىيەلەر قالمىدى. تۈركىيەدە بىر دۆلەت بار، بىر ھۆكۈمەت بار، بىر ھاكىمىيەت بار، بىر ئوپپوزىتسىيە بار. شۇنداقمۇ؟ مۇخالىپەت، ئانا مۇخالىپەت. ئۇنىڭ ئۈچۈن بىزلەرگىمۇ مۇخالىپەتلەرنىڭ يېنىغا كېلىشكە بىر پۇرسەتلەر بولدى. مانا ئۇيغۇر ھەرىكىتى نېمىسى كېلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن پۈتۈن مۇخالىپەتلەر بىلەن كۆرۈشۈپ، بۇ مەسىلىنى تۈركىيەنىڭ ئىچىدە بىرئاز نېمە قىلىش پۇرسەت بولدى. شۇنى بىز مۇھىم بىلگەنلىكىمىز ئۈچۈن ئامېرىكىدىن بىر قانچە قېتىم كېلىپ، مۇشۇ يەردە مۇشۇ پائالىيەتلەرنى قىلىۋاتىمىز ۋە بىز قىلىۋاتقان ۋاقتىدا ئامېرىكا بىلەن ياكى غەربلىكلەر بىلەن تۈركىيەنىڭ ئۇيغۇر مەسىلىسىدە بىرلىشىشىنى تەلەپ قىلىۋاتىمىز. ئەڭ ئاخىرقى قېتىم كەلگەن ۋاقتىمىزدا ئىستانبۇلدىن بىز ئەنقەرەگە باردۇق. ئەنقەرەدىكى شىۋېتسىيە بۈيۈك ئەلچىسىنىڭكى سارىيىدا بىر ئۇچرىشىش بولدى. بۇ ئۇچرىشىشقا ياۋروپا بىرلىكىدىن بىر 16 دۆلەتنىڭكى تەمسىلچىلىرى كەلدى، دىپلوماتلىرى. ئامېرىكا، بىلگىنىڭىزدەك ئەنگلىيە ھازىر ئاۋروپا بىرلىكىدە ئەمەس، ئۇنىڭكى ئاۋسترالىيە، نيۇ زېلاندىيە. 2.5 سائەت ئاشۇ سوئال-جاۋاب بولدى. روشەن ئۇيغۇر ھەرىكىتىدىن يەنە بىر دىرېكتورى، مۇدىر جۇلى، مەن ئۈچىمىز بولۇپ، 2.5 سائەت سوئال-جاۋابلارغا نېمە قىلدۇق. مەسىلە شەرقىي تۈركىستان بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، تۈركىيەدىكى تەشكىلاتلار، بۇ مەسىلە قانداق؟ ئاشۇ يەرگە بارغان ۋاقتىمىزدا دېگەن گەپ نېمە بولدى شۇلارغا؟ سىلەرنىڭ، ياۋروپالىقلارغا دەۋاتىمىز، سىلەرنىڭ ئەركىنلىكىڭلارنى، باياشاتلىقىڭلارنى، تىجارىي ئۈستۈنلۈكۈڭلارنى قوغداش ئۈچۈن سىلەر تۈركىيە بىلەن ئىشبىرلىكى قىلىپ، ئۇيغۇر مەسىلىسىگە قىلالايسىلەر. سىلىنىڭ ئىستىقبالىڭلار مۇشۇ تۈركىيەدە قوغدىلىدۇ. ئۇيغۇر مەسىلىسى بۇنىڭكى ئاساسى بولىدۇ دېگەن تېمىنى ئوتتۇرىغا قويدۇق. بۇنى ئەلۋەتتە تۈركىيەدىكى ئۇ ئەلچىخانىنىڭكى، ئەلچىخانا ئاڭلايدۇ، باشقىلار ئاڭلايدۇ، ھەممە ئادەم ئاڭلايدۇ. بۇ ئەنقەرەدە بولغان مەسىلە. بۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭمۇ ئىشىغا كېلىدىغان بىر مەسىلە. ئەقىلنى ئىشلىتىشىمىز كېرەك. بىز تۈركىيە ئۈچۈن تېخى دىپلوماتىك دەمدۇق، مۇنداق بىر كۈچنى يىغىپ، ئۇيغۇرلارنىڭ بىرلەشتۈرىدىغان نەرسىنى قىلىشىمىز كېرەك. تەشۋىقاتىمىزدا ئاجىزلىق قىلىۋاتىمىز. مەيلى غەربتىكىلەر بولسۇن، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بېرىدىغان بىر تەشۋىقاتىمىزدا. ئەمدى بۇ يەردە بىر گەپ توغرا كېلىپ قالدى. باشقا بىر ياخشى بىر مەسلىھەت كېلىۋاتىدۇ كاللامغا. سىلىگىلام دەپ بەرگۈم كېلىۋاتىدۇ. ھېچكىمگە دېمەڭلار. مەن 30 يىل بوپتۇ غەربتە يۈرۈۋاتقىلى. بىزنىڭمۇ بەش بالا بار. بىز نېمە دەيمىز، غەيرىي مۇسلىم دىيارىدا جىق ياشاپ كەلدۇق. بىز ئەشۇ ھەممە دۆلەتلەرگە بارغانلىقىمىز ئۈچۈن بىز داۋاملىق قېرىنداشلىرىمىز بىلەن، يۇرتداشلىرىمىز بىلەن سۆھبەتلىشىمىز، پاراڭلىشىمىز، كۆرىمىز، كۆزىتىمىز، ئۇلارنىڭ گەپلىرىنى ئاڭلايمىز. ئارىدا ئۇقۇشماسلىق بار. ئامېرىكىدىكى بولسۇن، ياۋروپادىكى بولسۇن ۋە بۇ تۈركىيەدىكى كۆپچىلىكنىڭ ئارىسىدا تاشقى ئامىلمۇ بار، ئەمما ئىچكى ئامىلدا ئۇقۇشماسلىق بار. يەنى چۈشەنمەسلىكلەر بار. بۇنى تۈگىتىشنىڭكى يولىنى دەپ بەرمەكچى بولغىنىم، ئەمدى چوڭلار، قېرىنداشلار ئۇچرىشىشنى قىلدى. مەن دەيمەن، سىلەر تاللاپ، يىلدا بىر قېتىم 2 كۈنلۈك، 3 كۈنلۈك يىغىن ئاچماي، ساياھەت ئورۇنلاشتۇرساڭ. بىر ھەپتىلىك، شۇنداقمۇ؟ 20-30 تال قىز، 20-30 تال ئوغۇللار، شۇنداقمۇ؟ بىر 2 سائەت بىر يىغىندەك مۇندا ئولتۇرۇپ سۆھبەتلەشسەڭ. ئۇنىڭدىن كېيىن مىجەزىڭلار كەلگەندە پاراڭلاشساڭلار. ئۇ يەر بۇ يەرگە بارساڭلار. بۇ رىشتە بىلەن قانداق بولىدۇ بىلەمسىلەر؟ يىغىندىن تويۇپ كەتتۇق، شۇنداق قېرىنداش. يىغىندىن، سىلىغۇ تويمىغان، مەن تويۇپ كەتكەن شۇ دېگەن يىغىندىن. ئانام دادامنىڭكى يېنىغا بېرىپ ئاڭلايتتۇق. نېمە دەيدۇ؟ مۇشۇنداق نەرسىلەرنى سىلەرنىڭ ئۇيۇشتۇرۇش ئىمكانىيىتىڭلار بار. باشتا بىر چارقىراڭلار، بىر ئۇنىڭكى مالىيە نېمىسىنى، ئۇنى بۇنى قىلىپ، بۇنداق بىر ئەتراپلىق تاللاپ بالىلارنىچۇ، بۇنى قىلىپ كۆزىتىپ. ئۇنىڭدىن كېيىن ئىنسان قېرىنداش بىلەن ئۇچراشقاندىن كېيىن ئۇلار ئۇ يەرگە بارىدۇ، ئۇنى سىلەرنى كۆرىدۇ. باشقىچە ئۆزگىرىش بولدى. مەسىلەن، مېنىڭ ئەمدى شەخسىي نېمەم، ئۆزۈمنىڭ شەخسىي كۆز قارىشىم، ھەر قانداق ئادەم ھەر خىل كۆز قاراشتا بولىدۇ. تۈركىيەدە بىر مىللىي شۇئۇر بار. تۈركىيەدە بىر مىللىي غۇرۇر بار. تۈركىيەدە بۇ تۈركنىڭ بايرىقى بىزنىڭ بايراققا ئوخشىغانلىقى ئۈچۈن تۈركىيەدە ئوقۇپ ئىنقىلابچى بولغان بالىلاردا ئاجايىپ بىر يېتەكچىلىك بار. بۇ ھېچكىم تارتىۋالالمايدۇ سىلەردىن. بۇ نېمە سىلەردە بار. شۇنىڭ ئۈچۈن سىلەر ھەر قانداق ئادەمگە كۆڭلۈڭلارنى ئاچساڭلار، مىللىي ئىرادىگە كەلگەن ۋاقتىدا ياخشى بولىدۇ دەپ قارايمەن. مېنىڭ ئەمدى بەك ئۇزارتىۋەتتىم گەپنى. مۇشۇنداق بىر تەكلىپىم بار. ئويلىشىپ بېقىڭلار. بۇ ئۇچرىشىشلارنى نېمە قىلىۋاتىسىلەر؟ مەسىلەن، بۇ ئۇچرىشىشلارغا ھازىر تېخنىك نېمىلەر بولدى. ئەمدى ھېلىقى تورمۇ باشقىچە بولىدىكەنچۇ، توردا مەسىلەن كۆرمەي نېمە قىلىدىغان. بىر ھېچ بولمىسا، بىراز ئىمكانىيىتىڭلار بولسا، باشقا، يىلدا بىر ئىككى-ئۈچ دانە يەردىن بىرەر تەرەپتىن بالىنى چاقىرىپ ئەكېلىڭلار ئىشلەپ. مېھمان قىلىڭلار، سىلەر بىلەن بىللە ئوينىسۇن، تونۇشسۇن. شۇ ئارقىلىق كەلگۈسىدىكى ياش نەسىل بۇ ئىشنى قولغا ئالىدىغانلار بىر-بىرىڭلارنى تونۇساڭلار، بىرلىك ئىنسان ئارىسىدا بولىدۇ. باشتا. بىز مىڭ نىزامنامىنى يېزىۋالغىنىمىز بىلەن شەرق مىللىتى ئىكەنمىز بىز. كۈچلۈكرەك باشقا باشلىقىمىز چىقىپ قالسا شۇنىڭ دېگىنى بولىدۇ. شۇنداققۇ، بىز شەرق مىللىتى. سەل نېمە قىلساق خاپا بولۇپ قالىمىز. ئەمما بىر-بىرىمىزنى بىلىشسەك، ئارتۇقچىلىقىمىزنى، كەمچىلىكىمىزنى ۋە نەدە قىزىل سىزىقىمىزنى، بەزى مەسىلىلەر، شۇنداق ئەخلاق مەسىلىسىدە، ئىمان-ئېتىقاد مەسىلىسىدە، ئۇلارنىڭ مەسىلىسى كەلگەن ۋاقتىدا بىر-بىرىمىز بىلەن تېلېفون ئارقىلىق، بايلانس ئارقىلىق ياخشى ماڭغىلى دەپ قارايمەن. يەنە سوئاللار بولسا داۋام قىلايلى. مەن بىرەر تەكلىپكە قارىتا بىر قىسقىچە چۈشەنچە بېرەي. بىز ئىككىنچىسىنى مۇشۇ يىل قىلدۇق، ياشلار ئۇچرىشىشى نامىدا. بۇ قېتىم ئىككى قېتىم تۈركىيەنىڭ ئىچىگە تارتىپ قالدۇق، ئىمكانىيەتنىڭكى تۈپەيلى. ھەم دەسلىپىدە تۆتىنچى قېتىمقىسى بىر باشلانغۇچ بولدى، ئۇ تۈركىيەدىكى بولدى. بۇ قېتىمقىسى ۋىرۇس تۈپەيلى ھەم تېز ھەرىكەت، تېز قارار ئېلىپ، بىر ھەپتە ئاۋۋال قارار ئالدۇق، بىر ھەپتە ئىچىدە ئىجرا قىلىپ قالدۇق. بۇنىڭ ئۈچۈن چەت ئەلدىن مېھمان چاقىرىشقا ئەپسىز بولۇپ قالدى. ئەمدى ھازىردىن باشلاپ ئۈچىنچىسىگە پىلان قىلىۋاتىمىز. بۇنىڭ سىز دېگەندەك ھەم يىغىننى، ھەم ئۆزئارا ساياھەت قىسمىنى قوشاپ قىلساق ئەلۋەتتە بولىدۇ. ئىنشائاللا ئالدىمىزدىكى يىلغا ھازىردىن باشلاپ ئۇنىڭكى پىلان لايىھەلىرى تۈزۈلۈۋاتىدۇ. كېرەكلىك مەيلى ئىقتىسادىي مەسىلىلەر ياكى باشقا مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن ھازىردىن باشلاپ قەدەم ئېتىلدى. بۇنىڭ چۈشەنچىسىنى بېرەي دېدىم. ئاندىن كېيىن يەنە بىرسىگە، يېقىندا رۇشەن خانىم دەپ ئۆتكەندەك، تەيۋەن، خىتاي، ئامېرىكا دۆلىتى قايتىدىن تەيۋەنگە يۈزلىنىۋاتىدۇ. بۇنى 70-يىلدىن بۇرۇن ئامېرىكا كومپارتىيەنى تونۇمىغان، ئېتىراپ قىلمىغان. خىتاي سالاھىيىتىدە تەيۋەن بار. مەيلى، نېمىدە، سېكيۇرىتى كونسىلدا بولسۇن، باشقا نېمىدە بولسۇن، تەيۋەن بار. ھېنرى كىسسىنجېرنىڭكى خىتاي زىيارىتىدىن كېيىن ئىشلار ئۆزگەردى ۋە كومپارتىيەنى، چوڭ قۇرۇقلۇقنى خىتاي دۆلىتى دەپ تونۇدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە تەيۋەن ئىككىنچى قاتارغا چۈشۈپ قالدى. ئۆزى دۆلەت، لېكىن ھېچكىم ئېتىراپ قىلمىغان بىر، نۇرغۇن دۆلەتلەر ئېتىراپ قىلمىغان بىر رېئاللىق بار. ئەمدى ھازىرقى پەيتتە يەنە ئامېرىكا كونا سىياسىتىگە قايتىپ، تەيۋەننى قوغداش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىدۇ. قايسى كۈنسى تەيۋەنگە ئالاھىدە ئەسكەر ئەۋەتىلگەنلىكى توغرىلىق خەۋەرلەرنى چۈشۈردۇق. ئۇنىڭدىن كېيىن، ھازىر سىز دېگەندەك، ھارۋارد ئۇنىۋېرسىتېتى، باشقا ئامېرىكىنىڭكى فورۇملىرىدا شۇ تەرەپكە ئېغىش بار. بۇنى قانداق ئانالىز قىلىش لازىم؟ خىتاي بىلەن بولغان دىپلوماتىك، ئىقتىسادىي ئالاقە تەسىرگە ئۇچرىشى تەبىئىي ئەھۋال، لېكىن پۈتۈنلەي قانچىلىك مۇددەت ئىچىدە خىتاي بىلەن ئامېرىكا پۈتۈنلەي دىپلوماتىك مۇناسىۋىتىنى ئۈزىدۇ، سىزنىڭ پەرىزىڭىزچە؟ مەن ئەھدى سوراي. توغرا، دېگىنىڭىزگە ئوخشاش، بۇ 79-يىلدىن باشلاپ خىتاي بىلەن ئامېرىكانىڭ دىپلوماتىك مۇناسىۋىتى قۇرۇلغاندىن تارتىپ، ھەقىقەتەنمۇ ئەمدى بۈگۈنكى خىتاينى بۇ ھالغا ئەكەلگەن ئامېرىكا، ئامېرىكا بىلەن غەرب دۆلەتلىرى. ئەمدى ھازىرقى بىر ياخشى بىر يۈزلىنىش، ئامېرىكا، يەنى يالغۇز ئامېرىكىلا ئەمەس، ئەنگلىيە، كانادا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، بۇلارمۇ ھېلىقى Five Eye Countries دەيدۇ، بەش ئىنگلىزچە سۆزلەيدىغان بەش دۆلەتنىڭ ھەممىسى دېگۈدەك، بولۇپمۇ ئامېرىكا، ئاۋسترالىيە، ئەنگلىيە، بۇ ئۈچ دۆلەت خىتاينى ھازىر دۆلەتكە نىسبەتەن بىرىنچى دەرىجىلىك تەھدىت دەپ قوبۇل قىلدى. ئۇنداق ئىكەن، ئەمدى بۇنىڭدىن بىرىنچى قىلىدىغان ئىش، جان بېرىۋاتقان ھېلىقى پاۋېر لايننى دەيمىز، ئۇنى توكنى تارتىش. ئۇنىڭكى ئېنېرگىيەسىنى تارتىش. ئەمما قېتىمقى تەيۋەن بىلەن مۇناسىۋەتنى ئاستا-ئاستا ئەسلىگە كەلتۈرۈش، ئانىڭدىن كېيىن ھازىر ئاكادېمىك تەرەپتىن باشلاپ، ھەتتا سودا، سانائەت، باشقا تەرەپلەردىنمۇ ھازىر زاۋۇتلارنى تەيۋەنگە يۆتكەش، ئانىڭدىن كېيىن بەزى شۇ پولىتىشىن، سىياسىي يوللار بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. خىتايدىكى شىركەتلەرنى تەيۋەنگە ياندۇرۇپ چىقىش دېگەنگە ئوخشاش تەلەپلەر، پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. ئەمما ئاستا، دېگىنىڭىزگە ئوخشاش، ئەمدى ماۋۇ سوئال ھەقىقەتەنمۇ مۇھىم سوئال، ئەمدى قانچىلىك ۋاقىت كېتەر، ھەممىمىزنىڭكى ئارزۇسى ناھايىتى تېز بولغان بولسا، بىراق يەنىلا ئەمدى ھازىرقى ماۋۇ ھۆكۈمىتىمىز بۇنىڭ ئۈستىگە، بۇ دېموكراتىك ھۆكۈمەت. دېموكراتىك ھۆكۈمەتنىڭ ئىچىدە كۆپىنچىلىرى سوتسىيال دېموكراتلار بولىدۇ. شۇڭا گەرچە ئومۇميۈزلۈك بىر شۇنداق بىر ئېقىم بولسىمۇ، يەنىلا مەن مۇشۇ تۈركىيەگە يولغا چىققان كۈنۈم، بوزيەرگە ماڭغان كۈنۈمدە، 10-ئاينىڭ 6-كۈنى تەيۋەننىڭكى مۇستەقىللىق كۈنى بايرىمى بولدى، نەشنال دەي دەيدۇ. بۇ قېتىمقى پائالىيەتكە بارغان ۋاقتىمدا مەن ئەمدى شۇنداق ئارزۇ قىلدىمكى، بىر مۇھىم ئادەملەر، دىپلوماتلار، شۇ ستېيت دېپارتمېنتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسۇن، شۇلار كەلگەن بولسا دەپ. چۈنكى ئەمدى قائىدە بويىچە بېيجىڭنى تونۇغاچقا ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەتتە ئوچۇق ئاشكارا ئۇلار بارالمايدۇ. بۇ قېتىم يەنە ئەمدى ھازىر شۇ يەردە دىپلوماتلار رەسمىي بارالمىدى. ئەمما مۇھىم ئادەملەر، كونگرېسمېنلەر، ئاندىن كېيىن شۇ پومپېئوغا مەسلىھەت بېرىپ، ئامېرىكانىڭ خىتاي ئىستراتېگىيەسىنى ئۆزگەرتكەن، مۇنداقچە ئېيتقاندا، ئامېرىكانىڭ بۇ تەرەپتىكى تارىخىنى ئۆزگەرتكەن بىر مۇھىم بىر كىشى بار. دوكتور مايلس يۈ دەيدۇ. ئۇ كىشىمۇ كەلدى، شۇ يەرگە كېلىپ، ناھايىتى ياخشى بىر سورۇن بولدى، نۇرغۇن مۇھىم ئادەملەر كەلدى. شۇڭا ئەمدى مۇشۇمۇ بىر قەدەم، ئېلىنغان بىر قەدەم دەپ ئويلايمەن. ئەمدى قالغان نەرسىلەر ئاستا-ئاستا بۇنىڭغا يېتىشىپ ماڭا، بىراق ئەلۋەتتە بىزنىڭ ئارزۇيىمىزدىكىدەك تېز بولمايۋاتىدۇ، بىراق شۇ يۆنىلىشكە قاراپ كېتىپ بارىدۇ. ھېچ بولمىغاندا بۇ بىزگە بىر ئۈمىد بەرگۈچى بىر تەرەپتىن. مەن قايسى كۈنى يىغىندا دەيتتىم ئەسلىدە، كېيىن باشقىلار سوئال سورىسا دەيتمەن دەپ قىلغان تەييارلىقىمنىڭكى ئاساسەن يېرىمىنى قىلىپ قويغانتىم. شۇنىڭغا مۇناسىۋەتلىك. ئىسلام دۇنياسى دېگەن ۋاقىتتا باشتىن تارتىپ ئەگەشمە سىياسەت يۈرگۈزۈپ ماڭغانلىقى ئۈچۈن فرانسىيە، ئامېرىكا دېگەندەك. بولۇپمۇ ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر ئامېرىكىنىڭ سىياسىتىگە ئەگىشىپ جىق ئىشلارنى قىلىۋاتتى. مەيلى ئۆزىنىڭ ئىچىدىكى ئۇرۇشلىرى بولسۇن، يەمەن، سۈرىيەدىكى ئۇرۇشلار بولسۇن، مەيلى ئافغانىستاندىكى ئەينى ۋاقىتتا سوۋېت ئىتتىپاقىنى قوغلاپ چىقىرىش ئۇرۇشىدا بولسۇن، ئىسلام دۇنياسىنى ئامېرىكا ناھايىتى ياخشى قوللاندى. ھازىرغا قەدەر ئامېرىكىنىڭ سىياسىتىدىن چىقمايۋاتىدۇ ھەم چىقالمايۋاتىدۇ. خەلقى ئامېرىكىنىڭ سىياسىتىدىن قېچىۋاتىدۇ، ئەمما ھاكىمىيەت ئاساسەن تاشقى سىياسەتلىرىنى ئامېرىكىنىڭ سىزىقى بىلەن ماڭغانلىقى بىر ھەقىقەت ئەمدى. مۇشۇ سەئۇدى ئىران توقۇنۇشىدىن باشقا ئىشلاردا. ئەمدى سىزنىڭكى شۇ ئامېرىكىدا تۇرۇۋاتقانلىقىڭىز، چوڭ سىياسەتنىڭ مەركىزىدە تۇرۇۋاتقانلىقىڭىز ئورنىڭىزدىن قاراپ تۇرۇپ، ئامېرىكا بۇ ئىسلام دۆلەتلىرىنى، ئەرەب دۆلەتلىرىنى خاس قىلىپ، بۇ ئۇيغۇر داۋاسىغا قانداق يۈزلەندۈرەلەر سىزچە؟ ئەرزىڭىز نەدىن نەگىچە، شۇنى ئاڭلاپ باقايلى. ئابلىكىم جاۋاب بەرسۇن. مەن بىراز ئەمدى بىلگىنىڭدەك ئامېرىكىدا تۇرۇۋاتىمىز. ئامېرىكىدا پۈتۈن يىغىنلارغا قاتنىشىپ، مەيلى ترامپ ھۆكۈمىتىدە، ترامپ ھۆكۈمىتىنىڭ خىتاي سىياسىتىنى مىللىي بىخەتەرلىك كېڭىشىدە ئېلىپ بارغانلار بىلەنمۇ كېيىن ئۇچراشتۇق. سۆھبەتلىرىمىز بولدى بىر قانچە يەرلەردە. ترامپنىڭمۇ 4 يىللىق ھۆكۈمەت جەريانىدا 2 يىلنى بىكارغا ئۆتكۈزۈۋاتقانلىقلىرىنى، ئاخىرقى 2 يىلدا ھەممىگە يېتىشىپ بولالمايۋاتقانلىقلىرىنى دەپ ئۆتتى. ۋە ئۇلارنىڭمۇ قاتتىق ئىچى پۇشۇقلۇق ھازىر. ئاشۇ ئىشنى قىلغانلارنىڭكى بىر دېگەن گېپىنى دەپ بېرەي. مەن بىر نەرسىنى سورىدىم. سىلەرنىڭ مۇشۇ ئەپ بارغان سىياسىتىڭلار ياكى ھەر خىل ئېجېنسىيلاردا، ھەر خىل، مەيلى ئىستىخبارات بولسۇن، مەيلى بىخەتەرلىك، تەتقىقات، پىكىر ئىشلەپچىقىرىش ئامبارلىرى، بۇ تەرەپلەردىكى ئورۇنلاشتۇرۇپ قويغان ئادەملىرىڭلاردا بۇ خىتايغا بىر تەسىر كۆرسىتىپ، ئامېرىكىنىڭ سىياسىتىدە بىراز ئۆزگىرىش بولامدۇ؟ دېگەن سوئالنى سوردۇم. ئۇلارنىڭ بەرگەن جاۋابى، ئۇ گېزىتتە چىققان خەۋەر، تېلېۋىزوردا بەرگەن، ئۇ ئىندېكس بولالمايدۇ دەيدۇ. دېگەن گېپىم. ئىقتىساد بەلگىلەيدۇ دەيدۇ. ئەگەر دەيدۇ، ئامېرىكىنىڭ شىركەتلىرى خىتايغا مەبلەغ سېلىشنى توختاتسا، ئامېرىكىنىڭ شىركەتلىرى خىتايدىن زاۋۇتلىرىنى كۆچۈرۈپ چىقارسا، بۇ ئامېرىكا زاۋۇتلار ئەمەسچۇ. ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى بۇ ئىقتىسادىي زەنجىرنىڭ ئىچىدە مالىيە مەسىلىسى بار، ستاك، سەنئەت مەسىلىلىرى بار، تېخنولوگىيە مەسىلىلىرى بار، بىخەتەرلىك مەسىلىلىرى بار. ھەممىسى بىر-بىرىگە مۇشۇنداق كىرىشىپ كەتكەن. بىلگەندەك ھەممىمىزنىڭ قولىمىزدا ئايفون تېلېفونى بار، ئەپل تېلېفون. ھازىرغا قەدەر خىتاي ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. ھىلتون دېگەن دۇنيادا داڭلىق بىر ھوتېل. ئامېرىكىدا قارىلارغا ياكى باشقىلارغا بولغان مۇنداق بىر زۇلۇم نېمىسى بولسا دېگەن ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىدۇ، گېزىتلاردا رېكلام چىقىرىدۇ. ئەمما ئاشۇ شىركەت جۈرئەت قىلىپ، مەن خوتەندە چېقىۋېتىلغان مەسچىتنىڭ ئورنىغا بىر ھوتېل سالالمايمەن دېگەن گەپنى دەمەسلىكى نېمە دېسە، خىتايدىكى مالىيە مەنپەئەتىنى كۆزلەپ دېمىدى. يەنى بۇ يەردە بۇ بۇرۇنقى رۇسىيە بىلەن غەربنىڭ ئوتتۇرىسىدىكى سوغۇق سوقۇشتا پۈتۈن غەرب ۋە بولۇپمۇ ئامېرىكا، پۈتۈنلەي ئامېرىكا بىر تەرەپ، رۇسىيە بىر تەرەپ. ئامېرىكا دېگەن ئۇ بىر ئاقساراي دېگەن گەپ ئەمەس، كونگرېس دېگەن گەپ ئەمەس. ئامېرىكا دېگەن پۇل، ئامېرىكا دېگەن مېدىيا، ئامېرىكا دېگەن شىركەت، ئامېرىكا دېگەن ھوللىۋۇد. مۇشۇلارنىڭ ھەممىسى، ئۇنىڭدىن كېيىن كونگرېسمېنلەر ئاشۇ شىركەتلەرنىڭ ئەۋەتكەن ئادەملىرى. ئامېرىكىدا ئاۋاز ئاشكارا بولدى كونگرېس، دىققەت قىلساڭلار. ئۇنىڭغا پۇل بېرىپ سايلاتقۇزغان كونگرېسمېنلەرنى قىلغان ئادەملەر قاراپ تۇرىدۇ، نېمىگە ئاۋاز بەرگىنىگە. بۇ چوڭ بىر يەرچۇ. بۇنىڭ تېخى تامامەن بۇرۇن سوۋېتقا بۇلارنىڭ ھەممىسى قارشى ئىدى، شۇنداقمۇ؟ كىنولىرىنى كۆرەتتۇق، رۇسلارنى، كوممۇنىزم دېگەننى، ھېلىقى ئورۇسچە سۆزلەيدىغان ئادەمنى ئەسكى قىلىپ كۆرسىتىدىغان ھەر خىل نېمىلىرى بار. ھازىر ھوللىۋۇدتىكى شىركەتلەرنىڭ ياكى ستۇدىيىلارنىڭكى 60-70 پىرسەنتىنىڭكى مال نېمىسىگە قارىساڭلار، خىتاي ساھىبى بولغان شىركەتلەر ياكى خىتاي ئەسىللى بولغان بايلار. بەزەنلىرى مەن تەيۋەنلىك، بەزەنلىرى مەن ھوڭكوڭلۇق دەيدۇ، شۇلارنىڭ نېمىلىرى بار. ھازىر فىلىملارغا قارىساڭلار، خىتاي ئارتىستتىن بىرەرسىنى چىقىرىۋاتىدۇ. ۋە خىتاينىڭ ئىمىجىنى، مەيلى تېخنولوگىيەدە، ئەخلاقىدا ناھايىتى ئۈستۈن كۆرسىتىدىغان كىنولارنى ئىشلەۋاتىدۇ. ۋە يېقىندىكى ئۆتكەن ھەپتىدىكى بىر خەۋەرگە قارىغاندا، ھازىر دۇنيا بويىچە ئەڭ جىق پۇل تاپقان كىنو نەدە قويۇلغان؟ خىتايدا. دوللار ھېسابىدا پۇل ئەكەلگەن. بۇ نېمە بۇ؟ مېدىيا. CNN دېگەن پۇل تاپىدىغان شىركەت. ئۇنىڭكى پۇل، ئۇنىڭ ستاك بار، سەنەتلىرىنى ئالالايسىلەرچۇ. نېمىنىڭكى؟ CNN. نيۇ يورك تايمس، ۋاشىنگتون پوست. ھەممىسى ئاشۇنداق بولۇپ كەتكەنچۇ بۇ نەرسىلەرنىڭكى. تېخى خىتايدىن بۇلارنىڭ قايتۇرۇپ چىققىنى يوق. يوق. ئەمدى شۇ بايا گېپىنى قىلغان ترامپ ھۆكۈمىتىدىكى ياكى شۇلارنىڭكى ھېلىقى ۋەتەنپەرۋەر ئامېرىكىلىقلار، بۇلارنىڭ كۆپىنچىسى خىتايچە سۆزلەيدىغان ئامېرىكىلىق. يەنى بۇ خىتاي سىياسىتىنى بەلگىلىگەنلەر، خىتايغا ئۆچ بولغانلار ھەممىسى خىتايچىنى ئانا تىلىدەك بىلىدىغان. بۇلار ئۆزى ئۇلارنىڭ نىيىتىنى، ھېلىقى خىتايچە بىلگەنلىكى ئۈچۈن، ھېلىقى ئالداۋاتقانلىقىنى بىلىپ قالغان. بۇلارنىڭ بېكىتكەن، بۇ ياققا قويغان نەرسىلىرىدىن پەقەتلا ھازىرقى دېموكرات ھۆكۈمىتىگە رېپورتلار كېلىۋاتىدۇ. خىتاي مانى قىلىۋاتىدۇ، ئانى قىلىۋاتىدۇ، مانى قىلىۋاتىدۇ دېگەن نەرسە. ئەمدى ئاخىرىدا غەرب بىلەن، غەرب ئىدېئولوگىيەسى بىلەن خىتاي ئىدېئولوگىيەسى بۇنىڭ پۈسۈشۈشى مۇھەققەق. ئەمما قاچان، قانداق بولۇشىنى بىز پەرەز قىلغاندەك تېز بولماسلىقى مۇمكىن. بىز ئويلىغاندەك ئۈسۈشمەسلىكى مۇمكىن، ئۆزئارا ھەل قىلىۋېلىشى مۇمكىن. ئەگەر خىتاينىڭكى مۇشۇ كەلگەن قۇدرىتىنى ئەگەر بىز يوقىتىدىغان ئېھتىمال بولۇپ قالسا، شى جىنپىڭنى ئېلىۋېتىشى مۇمكىن. بۇنى بىز بىلمەيمىز شۇ نەرسىلەرنى. ۋە تەيۋەن مەسىلىسىنى دەپ قالدىڭىز. تەيۋەن مەسىلىسىدىمۇ ئامېرىكا تەيۋەننى، خىتاينى تاشلاپ تەيۋەننى تاللايدىغان بىر سىياسەت ئەمەس بۇ. پەقەتلا ئۆز ۋاقتىدا تەيۋەننى قويۇپ قويغان. كۈنلەرنىڭ بىرىدە بۇمۇ بىر نېمە بولۇپ قالاركەن. شۇنى بەرمەيمەن دەۋاتىدۇ. ئۇ خىتاي بىلەن دىپلوماتىيەنى ئۈزىمەن. ئۇ بايدېننىڭكى ھۆكۈمىتىگە قارىسىڭىز، تاشقى ئىشلار مىنىستىرىنىڭكى تىۋىتتېرىغا قارىساڭلار، 2 ئاي، 3 ئاي بۇرۇن ئالدىدا بەزى ئۇيغۇرلارنى ياكى بىزنىڭ ۋەتەن توغرۇلۇق يازغان تىۋىتلىرىنى ئۆچۈرۈۋاتقان. ھازىر قىلىنىدۇ. بايدېننىڭكى ئوچۇق سۆزىدە بىز سوغۇق ساۋاش تەرەپدارى ئەمەس، بىز مەسىلىلەرنى ھەل قىلىمىز، مۇھىت مەسىلىسىنى ھەل قىلىمىز دەۋاتقان گەپلەر بار. بىزنىڭ ئامېرىكىدىكى ئىشىمىز ئاسان ئەمەس. تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسۇن، بارغان يەر ۋاقتىدا ئۇلارنىڭ ۋىجدانىغا ئاساسىي قانۇن تۇتۇپ، بۇ مەسىلىلەرنى دەۋاتىمىز. مەن ئەمدى ئۈمىدسىزلەندۈرمەكچى دېمەكچى ئەمەسمەن، شەخسىي ئۆزۈمنىڭكى پىكرىم، ئۆزۈمنىڭكى تەتقىقاتىمدىن كەلگەن نەرسە. بىز ئۇنچىلا ھېلىقى خۇددى بىر ھېلىقى ئامېرىكا بىزنى قۇتۇلدۇرۇپ بېرىدىغاندىكىدەك بىر ھاۋاغا كىرمەسلىكىمىز كېرەك. ئۇنداق گەپ يوق دۇنيادا. ھېچكىمنى ھېچكىم قۇتقۇزۇپ بەرمەيدۇ. بىز ئەقىللىق بولساق، ئەقىللىق بولساق، شۇنداق بىر ئۈسۈشۈپ قالغان ۋاقتىدا، ئەي، مانا ما ئاجىز يېرىنى مەن ساڭا دەپ بېرەي. مانا ما يەردىن جايلىساڭ ئاسانراق جايلالايسەن. ئەمما بۇنىڭغىمۇ قارشىلىقىدا ماڭىمۇ مۇنداق بەس، مۇنداق نېمەم بار مېنىڭ. مېنىڭ خەلقىم مۇنداق خەلق، مۇنداق قابىلىيەتلىك، مۇنداق تالانتى بار. مېنىڭ خەلقىم دۇنيادا بولمىسا بولمايدىغان بىر خەلق دېگەن ما نەرسىلەرنى كۆرسىتەلىشىمىز كېرەك. مەن بىر سوئال سوراپ بېرەي، سوراپ باقاي. دۇنيا ئۇيغۇرلارنى نېمە ئۈچۈن قۇتقۇزسۇن؟ جاۋاب بېرىپ باقىڭلار، نېمە ئۈچۈن قۇتقۇزسۇن؟ سوئالىڭلار بولسا، نېمە ئۈچۈن؟ بىزنىڭ قېشىمىزدا مۇنداق بولغانلىقىمىز ئۈچۈن ئەمەس، دەپ باقىڭ، نېمە ئۈچۈن؟ مەسىلە، ھازىر مېنىڭ ئويلىشىمچە ئەمدى، مەسىلە ھازىر دۇنيا سىياسىتى مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، مەيلى سىياسىي، مەيلى مەدەنىيەت جەھەتتىن بولسۇن، دۇنيا سىياسىتىنىڭكى يۆنىلىشىنى بەلگىلەۋاتقان دۆلەت ئامېرىكا، ياۋروپا بىرلىكتە، ئەمما بۇنىڭكى مەركىزىي ئىدىيەسى ئامېرىكىدىن داۋام قىلىۋاتقانغاچقا، دۇنيا سىياسىتىنىڭكى ئۆزگەرمەسلىكى ئۈچۈن، دۇنيا سىياسىتىنىڭكى ھەم ئىقتىسادىي، ھەم سىياسىي، ھەم مەدەنىيەت تەرەپتىن مۇشۇ شەكىلدە بىر ھاكىمىيىتىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۇنىڭ قارشىسىدا باشقا بىر يېڭى كۈچنىڭ ئوتتۇرىغا چىقماسلىقى ۋە بۇ كۈچنى باشقا نەرسىلەر بىلەن مەشغۇل قىلىش، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى ئۇزۇنغىچە داۋاملاشتۇرۇش مەقسىتىدە بەلكىم بىزگە يېقىنلىشىۋاتقان بولۇشى مۇمكىن دەپ قارايمەن قىسقىچە مەن. يەنە باشقا؟ پەقەت خىتايغا قارشى قوللىنىش ئۈچۈن، يەنى. يەنە باشقا؟ داۋام. گەپ قىلىڭلار، بىز بىر يەردە سۆھبەتكە كەلدۇققۇ، ھېچ ئەيىب ئەمەس. قانداق گەپ بولسا. نېمە ئۈچۈن بۈگۈن ئامېرىكىدىن ئۇيغۇرلارغا بۇنداق قوللايدۇ؟ نېمە ئۈچۈن؟ سەۋەبلىرىنى بىر باقايلى. مەن دەپ باقسام. قىسقا ئەمما، قىسقا. ھە. خوش. مەن دەپ باقسام، ئالدى بىلەن ئامېرىكىنىڭ ئۆزىنىڭكى مەنپەئەتىگە، دۆلەتنىڭ مەنپەئەتىگە، 250 مىليون خەلقنىڭ مەنپەئەتىگە مەلۇم سىياسەت لازىم. بىز بەلكىم ئۇنىڭغا كارتا بولۇشىمىز مۇمكىن. ئىككىنچىدىن، يەنە بىر ئىنسان، يەنى 35 مىليون ئىنسان تۈگەپ كېتىپ بېرىۋاتىدۇ. بىز ئۇلار بىلەن ئىنسانلىقتا ئوخشاش. بەلكىم ئۇلارنىڭكى پىرىنسىپى، يەنى ئىنسان ھەقلىرى دېگەنگە ئوخشاش پىرىنسىپلىرىغا بىزنىڭكى ئۇ يەردىكى زۇلۇملار ئۇلارنى مۇنداق توختاتمىغان بولۇشى مۇمكىن. سىياسەت ئويناۋاتقانلارنىڭكى، ئويناۋاتقانلارنىڭكى نېمىسىدە. مەن مۇشۇنداق قارىدىم. ئاندىن يەنە بىر نۇقتا بار. ھازىر شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇت مىللەت يوقالغاندىن كېيىن خىتاي ئۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ. ھازىرقى بۇمۇ بىر بولدى. شەرقىي تۈركىستان، مۇنداقراق دەپ ئېيتقان چاغدا، شەرقىي تۈركىستان خىتاينىڭكى قۇرۇقلۇق تەرىپىدىن ياۋرو ئاسىياغا بۆسۈپ كىرىشىنىڭ ئالدىنى ئالغان بىر قورغان ۋەزىيىتىدە تۇرۇقلۇق. بۇمۇ بىر سەۋەب. ئوكەي، يەنە؟ ئامېرىكا، مەسىلەن، ھازىر دۇنيانىڭ ساقچىسى، ئۆزى دېموكراتىيەنىڭ ھىمايىچىسى دەپ بىر نېمىسى بولغان ئىكەن. ھازىر بىزنىڭ ۋەتەندە ئۇنداق زۇلۇملار بولۇۋاتقاندىكىن، تەبىئىي بىر قارشى تۇرۇش بىزنىڭ مەجبۇرىي دەپ ئويلايدۇ دەپ ئويلايمەن. يەنە بارمۇ؟ مەن سىزنىڭ بىزدىن سوئال سوراشتىن بۇرۇنقى بىر ئېغىز ئىمائىي ۋە يا ئىشارىتىڭىزدىن بىر نەرسىنى ھېس قىلدىم، ئانى دېگۈم كەلدى. بەلكى ئۇ نەرسىنى مەن بۇرۇن ئويلىمايتتىم، ئەمما سىزنىڭ سۆزىڭىزدىن بەلكى مۇشۇنداق بىر مەزمۇن چىقىشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئۇيغۇرلار مەسىلەن ياكى تۈركىي قەبىلە شۇ يەردىكى، مەسىلەن، قەشقەرلى مەھمۇدقا ئوخشاش ھېلىقى نېمە قىلغانلار ياكى مەتبەئەنى ئىلىك قوللانغان شەخسلەر ۋە ياكى قەغەزنى ئوتتۇرىغا چىقارغان دېگەنگە ئوخشاش ئىنسانىيەت تارىخىغا تۆھپە قوشقان مۇنداق بىر خەلقنىڭ بۇنىڭدىن كېيىنمۇ ئىنسانىيەت تارىخىغا مەلۇم تۆھپىلەرنى قوشۇش ئېھتىمالى بولغانلىقى ئۈچۈن بۇ خەلقنىڭ دۇنيادىن يوقالماسلىقى كېرەك دېگەنگە ئوخشاش بىر مەقسىتى بولۇشى مۇمكىن دېگەندەك بىر ئىشارەتنى چۈشەندىم مەن ياندۇرۇپ. ئوكەي، مەن دەيمەن، ھەممىسى توغرا. مىللىي مەنپەئەت ئۈچۈن قوللىنىشى توغرا، شۇنداققۇ؟ ئەلۋەتتە. دۇنيانىڭ ساقچىسى باشقا بىر نوچىنىڭ چىقىپ كېتىشىنى خالىمايدۇ، توغرا، شۇنداققۇ؟ شۇنداق. ئەمما يەنە نېمە توغرا بىلەمسىلەر؟ ئىنسانپەرۋەرلىك توغرا. مەن كۆردۈم ئۇنىچۇ. بىر نېمىدە بولدۇقچۇ، بىر ھېلىقى بىر كونگرېستا بىر خېرىڭ بولدى، بىر مۇشۇ مەسىلىنى ئاڭلاش بولدى. مۇشۇ ئىچىدە ئاشۇ بىر زال. ئۇ كونگرېس دېگەن بىلەن ئۇنىڭ ئىچىدىكى زاللار بىر كىچىكچۇ، بۇرۇن سېلىنغان بۇنداق نېمىدە. 16گە يېقىن سېناتور، كونگرېسمېنلەر كىرىپ نېمە قىلىۋاتىدۇ. بىز مۇشۇنداق يەردە ئولتۇرۇپ كەتتۇق، ھە. ھەممەيلەننىڭ نېمىسىدە مۇشۇ بىر 20-30 ئۇيغۇرلار بارچۇ. ياش بالىلار، قىزلار، ئوغۇللار نېمىدە. مىشە رەسىمگە توشاپ كەتتىچۇ. ئانام، دادام، ئائىلە. بۇ ئەمدى بىزنىڭ مۇنداقلا كىرىپ كۆرەپچۇ. ئا زال بىر ماتەم زالى بولدى. يىغلىدى خەقلەرچۇ. مۇشۇنداق ماتەم زالى بولدى. قارىسا، ئوخشاش ئىنسانچۇ بىز. گەپتىمۇ ئوخشاش، شەكىلدىمۇ ئوخشاش. ئەخلاق، بىز ئۇيغۇرلار ھەر قانداق مىللەت بىلەن ئولتۇرۇپ قوپالايدىغانچۇ، قائىدىنى بىلىدىغان، ئادىمىيلىكىمىز ھېچكىمدىن قالمايدىغان بىر مىللەتچۇ. ھەممە جەھەتتە، بىلىم جەھەتتىمۇ، كاللا جەھەتتە، تەپەككۇر جەھەتتە، ئۇنداق بىرگە بىر سۆزلىشىش جەھەتتە. قاراپ، ئاشۇ چىرايلىرى كەتتىچۇ. ئاشۇ يەردە بىر ھېلىقى تام سۋازى دېگەن كونگرېسمېن بار. بىز بۇنىڭغا نېمىگە قارشى دېگەنگە شۇ جاۋابنى بەردى. مەن يىغلاپ كەتتىم شۇ دېگەن ئۈچۈن. بىز دەيدۇ، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى بىر ئۇيغۇرنى زىندانغا تاشلاپ، سېنى ھازىر بۇ يەردىكىڭنى ھېچكىم بىلمەيدۇ. تۇغقىنىڭمۇ بىلمەيدۇ، قوشناڭمۇ بىلمەيدۇ. ئەئۇزۇبىللا، خۇدامۇ بىلمەيدۇ. ئەگەر بىلسە، سېنى مۇشۇ يەردىن ئەپ كەتسۇن دېگەنگە دەيدۇ. بىز بىلىمىز. بىز مۇشۇ يەردە سېنىڭ ئاۋازىڭ دېگەنگە بىز جاۋاب بەرمىسەك، بىز ئىنسان بولمايمىز دېگىنىنى مەن ئاڭلىدىم. ۋە بۇ نېمىدە ئەمدى ھېلىقى ئېتىقاد مەسىلىسىنى بىراز سۆزلىشەيلىچۇ. ياۋروپالىقلار، مەن ياۋروپادا 19 يىل ياشىدىم. ياۋروپالىقلار بىراز ھېلىقى لىبېرال بولغاچقا دىندىن بەك نېمە قىلىپ كەتكەنچۇ. ئامېرىكىلىقلار دىندار خەلق. ئامېرىكىلىقلار ھېلىقى ھەر خىل مەزھەپلىرى بار، خرىستىيان نېمىسىدە. ئەمما دىندار. ئاشۇ نېمىسىدە ھېلىقى قارىساڭلار، ھېلىقى بىر خۇدانىڭ ئاستىدىكى بىر ئۈممەت دېگەن نېمىلىرى بىلەن قەسەملىرىنى باشلايدۇ. يىغىنلىرىنى باشلىغان ۋاقتىدا، شۇ ئولتۇراپ نېمە قىلغان ۋاقتىدا، بۇ مىللەتنىڭ ئىشى ئېغىر ئىش. ئۆزىنىڭ نېمىسىدە، ئىلاھ بىزگە ئۇنداق ياردەم قىل، مۇنداق ياردەم قىل دەپ تىلەپ قىلىدۇ. مەن يېقىندا نېمىدە، كالىفورنىيەگە بارغان ۋاقتىمىزدا، كېر دەپ ئامېرىكا مۇسۇلمان كونسىل تەشكىلاتى بىلەن كۆرۈشتۇق ۋە بىرگە ئوپېن دور دەيدىغان خرىستىيان جەمئىيىتى بىلەن كۆرۈشتۇق. بۇ خرىستىيان جەمئىيىتى ئامېرىكىدىكى ئەڭ كۈچلۈك تەشكىلاتلاردىن بىرى. ئاشۇ خەلقئارا دىنىي ئەركىنلىك يىغىنلىرى بولسا، تۆتى ئاچسا، شۇنىڭ بىرى. ئاقسارايغا كىرەلەيدىغان، دىنىي ئەلچىنىڭ تەيىنلىشىگە ئاۋاز قويالايدىغان شۇلارنىڭ بىرى. شۇ بارغان ۋاقتىمىزدا پۈتۈن ئامېرىكىنىڭ ھەر خىل شتاتلىرىدىن مۇشۇنداق ئىككىدىن ئادەملەر كېلىپ، بىر ھەپتىلىك مۇشۇ مەسىلىلەرنى قانداق قىلىمىز دەپ، ئۇ يەرگە كونگرېسمېنلەر كېپتۇ، ھۆكۈمەتنىڭ ئادەملىرى كېپتۇ، باشقا نېمىلەر كېپتۇ ۋە ئۇيغۇر مەسىلىسى ئۈچۈن بىزنى چاقىرىپتۇ، روشەن سۆزلىدى نېمىدە، سوئال-جاۋاب مەسىلە. ئەمدى مەن دېگەن گېپىنى دەپ بېرەي. ئۇنىڭ ئىچىگە مەن كىرىپ چىقمايمەن بۇ ئادەمنىڭ. دېگەن گېپى دەيدۇ. بىز نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى ئۇچرىغان زۇلۇمغا قارشى تۇرىمىز؟ تۇرۇشىمىزدىكى سەۋەب نېمە دەيدۇ. ئاشۇنداق سورىسا. نېمىگە قارشى تۇرىمىز؟ نېمە ئۈچۈن قارشى تۇرىمىز دەيدۇ. بۇلىنىڭ بېشىغا كەلگەن، ئەتە بىزنىڭ بېشىمىزغا كېلىدۇ دەپ قارشى تۇرامدۇق؟ ياق دەيدۇ. بىزنىڭ سادىق خىرىستىيان بولۇشىمىز ئۈچۈن، ئاشۇندىن كېيىن نېمىسىدىن دەپ كېلىپ، ئايەتلىرىنى ئوقۇپ كېلىپ، بۇ زۇلۇمغا بىز قارشى تۇرمىساق، چۈنكى ئىنسانىيەت تارىخىدا كۆرەلمىگەن زۇلۇم بۇ. قارشى تۇرمىساق، بىز خىرىستىيان بولمايمىز دەۋاتىدۇ. مەن بۇ ھېلىقى بۇنىڭ نېمىسىنى قىلماقچى ئەمەسمەن. مۇشۇنداق گەپلەر بولۇۋاتىدۇ. شۇڭا ئامېرىكىدىكى خەلقلەرنىڭكى دىندار بولغانلىقى ئۈچۈن، ھەتتا قاراڭلار، يەھۇدىيلارنىڭكى، مەن بولغان گەپنى دەپ بېرەي. نيۇ يوركتا يەھۇدىي ياشلار مۇشۇ نېمە ئۈچۈن بىر نامايىش قىلدى. گېزىتچىلەر كەلدى، نېمىلەر كەلدى، ئۇيغۇرلارنى، قازاقلارنى سۆزلىتىپ، مۇشۇ ھېلىقى. چۈنكى يەھۇدىيلار بىر پائالىيەت قىلسا، مېدىيا كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىزنىڭ مەسىلىمۇ خەۋەرلەرگە چىقىدۇ. قىلىپ بىر ئاشۇنىڭكى رابايسى دەۋاتىدۇ. بىز ئۇيغۇرلارنى قوللاش ئۈچۈن، ئۇيغۇرلارنى قوللاش ئۈچۈن قانچە سەۋەب بار بىز دەۋاتىدۇ. بىزدە بىر ئەمەس، ئىككى ئەمەس، ئۈچ ئەمەس، 6 مىليون سەۋەب بار. بىزدە 6 مىليون يەھۇدىيلارنى مۇشۇنىڭغا ئوخشاش كونسېنترېيشن كەمپىگە سولىغان، ھېلىقى دوختۇرلۇق نېمىسى تەجرىبە سىناقلىرىنى قىلغان، ئوتقا كۆيدۈرگەن، كۆمگەن. بۇنىڭغا بىز نېمە قىلمىساق، ئىنسان بولمايمىز دەيدۇ. ئەمدى بۇ بىز ئۈچۈن ئۆزىمىزنىڭ داۋايىمىزنى خەلقئارادا ئاڭلىتىش ئۈچۈن پۇرسەتلەرنىڭ بىرى. شۇڭا ئامېرىكىدىكى بۇ قوللاشلار ئاسانغا كەلگەن گەپ ئەمەس. ھازىرمۇ، ھازىر مەسىلەن، ئامېرىكىدا قانۇن چىقتى دەيمىز. قانۇن دېگەن نېمە دېسەڭلار، قانۇن دېگەن، يەنى قاسساپ بولسا قاسساپنىڭ پىچىقى، تۆمۈر تەستەك نېمە، ياغاچچى بولسا ئۇنىڭكى بولقىسى دەمدۇ، ھېلىقى نېمىسى. ئۇنى ئۇ ئىشلەتسە كېسىدۇ، ئىشلەتمىسە تۇرىدۇ. ئىشلىتىش ئۈچۈن بىزلا بېرىپ، ماۋۇ سېنىڭ قانۇنۇڭ بار. ما ماددىسىغا چۈشىدۇ. ساڭا ھېچ نەرسە كەتمەيدۇ. مانا مۇنداق قىلساڭ خىتاينى جىقىتىۋاتىسەن. ئەمدى بۇ ئامېرىكىلىقلارمۇ ھېلىقى جىق نېمە قىلىدىغان نېمىسى، ئەقىللىق ئىنسانلارنىڭ قىلىدىغان ئىشلىرى باركەنچۇ. بۇ خىتاينى قانداق قىلساق سەكرىتىمىز، قانداق قىلساق ئاچچىقىنى كەلتۈرىمىز دېگەن نېمىلەر بار. سىلەر قانچە جىق ئۇيغۇرلار بىلەن بىللە يۈرسەڭلار، ئۇيغۇرلار بىلەن ئارىلاشساڭلار، سىلەرنىڭ ئەلچىخانىلاردا ئۇيغۇرلار يۈرسە، ئاقسارايلارغا ئۇيغۇرلار كىرسە، تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا بولسا، ئۇيغۇرلار بىلەن ئولتۇرساڭلار، ئۇلار ئولتۇرالمايدۇ. دېگەندىن كېيىن ئۇلار ئۇيغۇرلار بىلەن ئولتۇرۇپ، ئۇيغۇرلارغا كۆنەپ قالغان ھازىرچە. قارىسا چاقچىقى بار، گېپى بار، تامىقى بار، نېمىسى بار. بۇنداق بىر نېمىمىزمۇ بار. بىزدە ئۇيغۇرلاردا، بىز ئىسلام دۇنياسىنىڭ، تۈرك دۇنياسىنىڭكى شەرقىدە بولغانلىق سۈپىتىمىزدىن ۋە قەدىمكى يىپەك يولى ئۆتكەنلىكى ئۈچۈن بىزگە نۇرغۇنلىغان دىنلار كەلگەن، شۇنداققۇ؟ نۇرغۇنلىغان مەدەنىيەتلەر، نۇرغۇنلىغان خەلق، تىللار كەلگەنلىكى ئۈچۈن بىزدە بىر نېمە بار؟ بىر ھازارەت بار. ھېچكىم بىلمەيدۇ. بىزدە بىر ئۆزىمىزگە كۈچلۈك غۇرۇر بار، تەپەككۇر بار، بىر ئادىمىيلىك نېمىمىز بار. سىزنىڭ ئابايا دەپ كەتكەن نېمە كەلسەك، ئەمدى مەسىلىگە كەلسەك، ئەمدى بۇ، مەن ئۇيغۇر دېگەننىڭ بىر رەسىمىنى دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك. دەۋاتىمىزغۇ، شانس كەلدى، تەلەي كەلدى دېگەندە، ئۇيغۇر دېسە، ئۇيغۇرنى بىلمىگەن ئادەمنىڭ كاللىسىغا مۇنداق بىر پاكېت كېلىشى كېرەك. بۇ مۇنداق شەكلى بار. بۇنىڭ مۇنداق مەدەنىيىتى بار. بۇنىڭ مۇنداق ئالاھىدىلىكى بار. بۇ مۇنداق نېمە بولىدۇ دەپ. ۋە بىز شۇنى دۇنياغا ئىسپاتلىيالىشىمىز كېرەككى، بىز مەركىزىي ئاسىيانىڭ تەڭپۇڭى. مەركىزىي ئاسىيانىڭ تەڭپۇڭى بىز. ئەگەر ئۇيغۇرلارنى يوقىتىۋاتسا، مەركىزىي ئاسىيانىڭ تەڭپۇڭى يوقاپ كېتىدۇ. بۇنى تۈركلەرگىمۇ دېيىشىمىز كېرەك. تۈركىيەگە ئۇدۇللام كەلدى. ھازىر بىز ئاشۇ مۇشۇنداق تۇتۇۋاتىمىز-دە. شۇنداقمۇ؟ دۇنيانى ئالىمەن دېگەن خىتايغا تەڭ كېلەلىدۇقمۇ؟ قىسمەن كەلدۇق. رەسۋا قىلىۋاتىمىز. بارغان يېرىدە خەقنىڭ كۆزىنى ئېچىۋاتىمىز. شۇنداقمۇ؟ سەن بىزگە ئەمەس، ئۆزۈڭگە قارا، سېنى قانداق ئالداپ كېتىپ بارىدۇ دەۋاتىمىز. بىز ئۇنىڭ رەزىللىكىنى بىلىمىز. ئۇنىڭ سىياسىتىنى بىلىمىز. بىز مىليونلىغان، مىليونلىغان قان بەدىلىگە بۇنىڭ قانداقلىقىنى ئۆگەنگەن بىر ئىلىمغا بىز ئىگە. بۇ بىلىمنى بىز ئىشلىتەلىسەك ئەقلىمىز بىلەن، ھەم ئۆزىمىزنى قوغدىيالىساق، ھەم باشقىلارغا ياردەم قىلالىساق بولىدۇ. قاراڭلار، دۇنيادا ماڭا ياردەم قىل، مېنى ئېزىۋاتىدۇ دېگەن خەق بەك جىق. بىر ئادەمنىڭ ئالدىغا بېرىپ، بۇنداق پىسخولوگىيەنى ئويلاپ باقايلى. بېرىپ، ئەسسالامۇئەلەيكۇم دەپ، مەسىلەن، بىر دەيلى، بىر تۈرك قېرىنداش بىلەن ياكى بىر سىياسەتچى بىلەن كۆرۈشتۇق. مەن ساڭا قانداق ياردەم قىلالايمەن دەيدۇ. ئۇنىڭ قوپال، ۋاي، مېنىڭ ئانام مانداقتى، دادام مۇنداقتى، ئۇتتى، بۇتتى دەيمىز ئەلۋەتتە. بۇ دەيدىغان گەپ، مەجبۇرىيىتىمىز. ئۇنى دېيىشتىن بۇرۇن، يا مەن بۈگۈن ساڭا ياردەم قىلغىلى كەلدىم دەپ بىر دەپ بېقىڭ. مەن ساڭا ياردەم قىلغىلى كەلدىم. ئاشۇ بولغان شەھەرنىڭ ئىچىنى بىر تەتقىق قىلىپ، قانچىلىك خىتاي ئىقتىسادىنى ئەپ كەتكەنلىكىنى، شۇنداققۇ؟ خىتايدىن قورقۇپ ھازىر مۇنداق تىترەپ بىر ئېغىز گەپ قىلالمايدىغانلىقىنى. بۇ ما مۇستەقىللىقىڭ كېتىپ بارىدۇ. سېنىڭ ما نېمەڭ كېتىپ بارىدۇ. مەن ما سېنى كۆرمىگەننى كۆرسەي دەپ قاپ كەلدىم دەپ بۇلار. ئۇنىڭدىن كېيىن ئەگەر بۇنى توختىتىمەن دېسەڭ، ئايەت مەسىلە. مانى دېسەڭ، بەك سەكرىتەلەيسەن دېسە، ئىشىمىزغا ئاقىدۇ. ئەقىلنى دېدۇققۇ، ھەممىمىز خەلقئارا ۋەزىيەتنى، سىياسەتنى بىلىشىمىز كېرەك. ئەمما ئۇنىڭغىلا ئېسىلىۋالساق بولمايدۇ. ئۇنىڭغىلا ئېسىلىۋالساق بولمايدۇ. ئەمما مۇھىم ئىشلارنىڭ بىرى تەشۋىقات. تەشۋىقات، دەۋا دەيمىزغۇ، پەيغەمبىرىمىزنىڭ ئىشى. تەشۋىقات قىلغاندا پەيغەمبىرىمىز قىيىنچىلىقلارغا ئۇچرىغان، ئائىلىسىدىن ئۇچرىغان، ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەبتىن، شۇنداققۇ؟ يۇرتىنى تاشلاپ ھىجرەت قىلىشقا مەجبۇر بولغان ۋە تەشۋىقات بەك مۇھىم. ئەمدى ياشلار ناھايىتى ياخشى تەشۋىقاتلارنى ئېلىپ بېرىۋاتىسىلەر. بۇ مەسىلىنى مەن سىلەرنى چۈشىنىڭلار، سۆھبەت بولغانلىقى ئۈچۈن بىز سىرتقا چىقىپ دېمەيۋاتىمىز دېگەن گەپلەرنى دەۋاتىمىز. بۇ مېنىڭ شەخسىي پىكرىم، شەخسىي كۆز قارىشىم، مېنىڭ كۆزەتكىنىم. بۇ پىكىرلەر ماڭا تەۋە. چوقۇم توغرا دەپ تۇرۇۋالمايمەن. خوش. مەن خەلقئارا مۇناسىۋەت كەسپىدە ئوقۇيمەن. نېمە، لىسانس پۈتكەندىن كېيىن، مەسىلەن، نېمە، ماستېر ياكى دوكتورلۇقنى ئامېرىكىدا ئوقۇشنى ئويلىشىۋاتىمەن. مەسىلەن، ئامېرىكىدىكى تەشكىلاتلار مۇشۇ باشقا، مەسىلەن، تۈركىيەدىكى ئوقۇۋاتقان ياكى كۆپلەپ ئوقۇشنى قىلىۋاتقان ئوقۇغۇچىلارغا قارىتا قانداق قولايلىقلار يارىتىپ بېرەلەيدۇ؟ ئاندىن كېيىن، مەسىلەن، ھازىر نۇرغۇنلىرىمىزنىڭ تۈرك كىملىكى چىقىۋاتىدۇ. مەسىلەن، تۈركىيەگە بولغان نېمىسى سەل نېمە بولغاندىكىن، مەسىلەن، ۋىزا بېرىش نېمىلىرى سەل تەس توختاۋاتىدۇ. شۇنىڭغا قانداق ياردەم بېرەلەيدۇ؟ مەسىلەن، شۇنى مايات ما ئۇيغۇر ئاكادېمىيەنى بىلىسىلەر، 10 نەچچە يىللىق بىر تەشكىلات. ئۇلارنىڭكى ئامېرىكا شۆبىسى 2018-يىلى ئامېرىكىدا قۇرۇلغان. ئۇنىڭ بۈگۈنكى رەئىسى دوكتور ئابلىز ئابدۇقادىر ياپونىيەدە ئوقۇپ پۈتتۈرۈپ، يېيل ئۇنىۋېرسىتېتىدا پروفېسسور بولۇپ ئىشلىگەن ناھايىتى تالانتلىق بىر ياش. مەن شۇ تەشكىلاتنىڭكى گېنېرال سېكرېتارى. مەن شۇ ئۇيغۇر ئاكادېمىيە USA دا مېنىڭ ئاكام رىشات ئاكام شۇ ھازىرقى بۈگۈنكى ئامېرىكىغا قارىساڭلار، شۇ يەرگە كەلگىنىگە 20-30 يىل بولغان نۇرغۇن، مەيلى ئوقۇغۇچى، ئوقۇغىلى كەلگەن بولسۇن، مەيلى تەتقىقاتچى بولۇپ كەلگەنلەر بولسۇن، ھەر دۆلەتلەردىن شۇلارنىڭكى ئامېرىكىغا كېلىشىگە، ئوقۇشىغا، خىزمەتكە كېلىشىگە، تەتقىقاتلارغا كېلىشىگە ياردەم قىلغان. شۇ ئاكام شۇ تەشكىلاتنىڭكى، ئۇيغۇر ئاكادېمىيەنىڭ پەخرىي رەئىسى. ھازىر قىلىۋاتقان ئىشىمىز شۇ. ئاساسلىقى شۇ چەت ئەللەردىكى مەيلى ياپونىيە، تۈركىيە، ئورتا ئازىيەلەردىن بولسۇن، ئامېرىكىغا كېلىپ ئوقۇيمىز دېگەنلەر بىلەن شۇ ئامېرىكىدىكى ئۇنىۋېرسىتېتلارنى ئۇلاپ، قانداق قىلغاندا ئەمدى شۇلارنىڭ ۋىزا ئېلىشىغا بىز ماۋۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكلىرى، ئەلچىخانىلار بىلەن بولغان ئالاقىمىز ئارقىلىق ۋىزا ئېلىش ئىشلىرىغا بىز ياردەم قىلىشقا تىرىشىمىز. ھەم ئۇيغۇر ئاكادېمىيەسى شۇ مەكتەپلەرگە قوبۇل قىلىنىشقا ياردەمچى بولۇپ قىلىۋاتىدۇ. ئەمدى ماگىستىرلىق ياكى دوكتورلۇق ئوقۇش ئۈچۈن ئامېرىكىدا بىردىنبىر مۇھىم بولغان بىر نۇقتا، ئەمدى بىر ئۆتكەل، تىل ئۆتكىلى. ئۇنىڭ يۇقىرى ئۆرلەپ ئوقۇش ئۈچۈن، ماگىستىرلىق ھەم دوكتورلۇققا كىرىش ئۈچۈن چوقۇم TOEFL بىلەن GRE ئىمتىھانىدىن ئۆتۈش كېرەك. شۇڭا ئەمدى ھازىر سىلەرنىڭكى شۇنداق بىر نىيىتىڭلار بولسا، بۇ ناھايىتى ياخشى. بىز بۇنىڭغا پۈتۈن كۈچىمىز بىلەن قوللاپ-قۇۋۋەتلەيمىز. ھەرقانداق قولىمىزدىن كېلىدىغان ياردەم بولسا قىلىمىز. ئەمما ئەمدى سىلەرنىڭ ھازىر بىر قىلىدىغىنىڭلار بۇنىڭ ئۈچۈن چوقۇم مۇشۇ پۈتۈن پۇرسىتىڭلارنى ئىشلىتىپ تىل ئۆگىنىشىڭلار كېرەك. بىز ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىدىن ئۆتكەن يىلى 11-ئايدا مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا، 12-ئايدا باشلىدۇق دەيمەن. ئورتا لېۋېل، ئورتا دەرىجىدە بىز ئىنگلىزچە دەرس باشلىغانتۇق. دەسلەپتە باشلىغان ۋاقتىمىزدا بىر 20 نەچچە ئوقۇغۇچى بىلەن باشلىغان. باشلىساق ئازلاپ، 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 ھازىر بىر ھەر ھەپتىدە بىر تۆت قاتنىشىۋاتامدىكى شۇ سىنىپتا. مۇنەۋۋەر خوجا شۇنچىلىك ئالدىراش بولسىمۇ، ھەر قانداق ئىش بولسىمۇ، بىر قېتىملىق دەرستىن قالماي دېگۈدەك قاتنىشىۋاتىدۇ. ئەمدى ئۇنىڭدا شۇ ئامېرىكادا چىكاگودا بىر ئامېرىكىلىق ئوقۇتقۇچى دەرس بېرىۋاتىدۇ. ئاشۇ ئايال ئاشۇ ھامىلە ۋاقتىدا باشلىغانتى. بالىسى تۇغۇلدى. ئاشۇ بالا تۇغۇپ، يېڭى تۇغۇلغان بوۋاق بىلەن بىر قېتىملىق شەنبە، يەكشەنبىدە قىلىدۇ ئادەتتە. بىر ھەپتىلىك دەرستىن قالدى ئاران بالىسى تۇغۇلغان ۋاقىتتا. ئاشۇ ئوقۇتقۇچى ئاشۇ بالىسى تۇغۇلۇپ، بىرلا قېتىم دەرسنى ئىپتال قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر 10 كۈنلۈك بوۋاق بىلەن داۋام قىلدى. ئەمما بىزنىڭ ياشلىرىمىز ھازىر قېلىپ قالدى ئەمدى. ھەم بۇنى بىز يەنە داۋام قىلىشنى ئويلاۋاتىمىز. ئۇ ۋاقتىدا ئوقۇتقۇچى تاپالماي، ئىككى تىللىق ئوقۇتقۇچى تاپالماي، پەقەتلا ئىنگلىزچىلا سۆزلەيدىغان ئوقۇتقۇچى بولغاچقا، بىز ئوتتۇرا دەرىجىدىن باشلىغان. ئەمدى ئالدىمىزدا شۇ باشلانغۇچتىن باشلايدىغان تىرىشىۋاتىمىز. بىر ئوقۇتقۇچىنى تېپىپ قويدۇق. تۈركچە، ئىنگلىزچە دەرس بېرىدىغان. ئانىڭدىن كېيىن ئاۋۇ ئوقۇتقۇچىمىز يەنە داۋام قىلىپ بېرىمەن دەۋاتىدۇ. بۇ بىر ئەمدى بىزنىڭكى ياردەم قىلىپ، تىل جەھەتتە ئازراق قىلالايدىغان ياردىمىمىز. بۇ يەردىمۇ پۇرسەتلەر كۆپكەن، مەكتەپلەردىمۇ ئىنگلىزچە دەرسلەرنى بېرىدىكەن، ئالىي مەكتەپلەردىمۇ شۇنداق. ئاشۇ پۇرسەتنى قولدىن بەرمەڭلار. كۆپ ۋاقىتلاردا ياشلار ئىنگلىزچە ئامېرىكىغا بېرىپ ئۆگىنىمەن دەيدىغان بىر خىيال بار. ئۇنداق ئەمەس. بۇ ئاساس مۇشۇ يەردە سېلىنىدۇ. قانچە ياش، قانچە كىچىك باشلىساڭلار تىل ئۆگىنىشنى، شۇنچە ئاسان كېلىدۇ ھەم ئۆزۈڭلارگىمۇ پۇرسەت ھەر تەرەپتىن بولىدۇ دەپ ئويلايمەن. ئاخىرقى بىر سوئال بولسۇن، ئاخىرلاشتۇرايلى. سوئالىم بار. مېنىڭ ئەمدى دەۋا بىلەن ئالاقىدارلىق ئەمەس، بەلكى شەخسىيەت بىلەن ئالاقىدارلىق. مەن ئىنسانلار، داڭلىق ئىنسانلارنىڭ بىيوگرافىيىسىغا بەك قىزىقىمەن. مەسىلىلەر، قانداق مەسىلىلەرگە دۇچ كەلدى ۋە بۇلارنى قانداق يەڭدى دېگەن. ھەرقايسىڭلارنىڭ ھاياتىڭلاردا ئەڭ قىيىن بولغان مەسىلە قايسى ۋە بۇنى قانداق يەڭدىڭلار؟ شۇ توغرىلىق بىر ھېكايىلەرنى سۆزلەپ بەرسەڭلار ناھايىتى ياخشى بولاتتى. باشتا مەن سۆزلەپ بېرەي. مەن ئەمدى بۇ گەپنى مەن ئامېرىكىدىمۇ بەك جىق دەيمەن. ئاشۇ بالىلار بارغاندا ئۆينى سېغىنىپ، ئاتا-ئانىسىنى سېغىنىپ، ۋاي، ئانداق، ھېلىقى، homesick دەيمىز، ئۇيغۇرچىدا بەك ھېلىقى. شۇ ئەمدى تەس كەلدى، ئۆينى سېغىندۇق، ھايات قىيىنكەن، ئۇ بۇ دېگەنلەرگە دەيمەن. سىلەرنىڭ ھازىرقى بۇ ھېچنېمە ئەمەس. مېنىڭ ياشىغانلىرىمغا قارىغاندا ھېچنېمە ئەمەس دەيمەن. چۈنكى مەن ھەم ئۆزۈم ئۈرۈمچىدە تۇغۇلۇپ ئۆسكەن. 89-يىلى مەن ئامېرىكىغا كەلگەنگە قەدەر مەن ئۆيۈمدىن ئايرىلىپ باقمىغان. مىسال، ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىچىدە تۇغۇلۇپتىكەنمەن. ئاتا-ئانام شۇ ئۇنىۋېرسىتېتنىڭ ئىچىدە، ئاپام دوختۇرتى، دادام بىيولوگىيە فاكۇلتېتىنىڭ فاكۇلتېت مۇدىرىتى. كېيىن ئۇ يەردىن كۆچۈپ، نوغاي مەسچىتىنىڭ ئالدىغا كۆچۈپ چىقتۇق. ئەمما مېنىڭ بۇلارنى تەپسىلىي دەپ كېتىشىمنىڭ سەۋەبى، مەن شۇ ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇدۇم. ئۆيدە يېتىپ قوپۇپ، ئالىي مەكتەپتە ئوقۇدۇم-دە. ئاساسەن ئۆيدىن پەقەت ئايرىلىپ باقمىغان. كېيىن ئالىي مەكتەپ پۈتتۈرگەندە دولقۇن ئىسالار بىلەن ئاشۇ تەشكىلاتنى قۇرۇپ، تەشكىلاتنىڭ مەن مۇئاۋىن رەئىسى دولقۇن قۇرغان ئاشۇ تەشكىلاتنىڭكى. دولقۇن بىلەن مەرھۇم ۋارىسنى مەكتەپتىن قوغلىغان ۋاقتىدا مەن ئىشسىز قالدىم. چۈنكى مەن ئوقۇش پۈتتۈرۈپ بولغان. ئەگەر ئوقۇش پۈتتۈرۈپ بولمىغان بولسا، مەن دىپلومامنى قولۇمغا ئەپ بولغاندا، شۇنىڭغا مېنى قوغلىيالمىدى. بولمىغان بولسا، شۇ ئۈچنىڭ بىرسى مەنتىم. ئەمما ئالىي مەكتەپنى مەن پۈتۈن فاكۇلتېت بويىچە ئىككىنچى دەرىجىلىك، بىيولوگىيە فاكۇلتېتى بويىچە ئىككىنچى دەرىجىلىك ئەڭ ياخشى نومۇردا پۈتتۈرۈپ، پۈتتۈرگەن ۋاقتىمدا مېنى نېمىگە، ئەگرىكۇلتۇرال ئۇنىۋېرسىتېت، دېھقانچىلىق ئۇنىۋېرسىتېتىغا بۆلۈپ بولغان. مەن بېرىپ، ئۇنىڭغا پۈتۈن رەسمىيەتلىرىمنى ئۆتۈپ بولغان. بىر 9-ئاينىڭ بىرى كېلىپ دەرس باشلا دېگەن مەكتەپ، دولقۇن بىلەن ۋارىسنى قوغلىغاندىن كېيىن، مېنى سېنى تونۇمايمىز دەپ قارار قىلىپ بەردى. جەمئىيەتتە قالدىم. شۇنىڭ بىلەن ئاندىن چامدىنىمنى كۆتۈرۈپ، ھېلىقى بىر فىلىم بارتى، موسكۋادىكى ئايال ئوقۇتقۇچى دېگەنگە ئوخشاش سەھراغا ماڭغان. مەن شۇ ئۈرۈمچىدە تۇغۇلۇپ، ئۈرۈمچىدە چوڭ بولۇپ، چامدىنىمنى كۆتۈرۈپ ئاتۇشقا كەتتىم. چۈنكى ئاتۇشتا چوڭ ئانام، چوڭ دادام شۇ يەردە. ئۇ يەرگە بېرىپمۇ شۇ ئاتۇشتا چوڭ ئانام، چوڭ دادامنىڭ ئۆيىدە تۇردۇم. شۇڭا ئامېرىكىغا بارغان ۋاقتىمدا 21 ياش، پۈتۈن ئامېرىكىدىكى ئۇيغۇرنى قولىمىز بىلەن سانايتتۇق. كالىفورنىيەدە ئۈچ ئۇيغۇر باركەن، نيۇ يوركتا ئىككىسى باركەن، پالان يەرگە بىر ئۇيغۇر كەپتۇ دەپ ئاشۇنداق. شۇ ۋاقتىدا بۇنداق تېلېفونلار نەدە؟ ئۇ جەپ تېلېفونلىرى ئۇ بۇ ئەمەس، بىر پارچە خەتنى يازساق ئۆيگە، بىر يېرىم ئايدا، 2 ئايدا ئۇ خەت كەلسە، بەزىدە ئۇ خەت يىرتىلىپ كېتىپ، كونۋېرت كېلەتتى. ئىچىدە خەتمۇ يوق، رەسىممۇ يوق، ھېچنېمىسى يوق. بىر تېلېفون ئۇلاش ئۈچۈن شەنبە، يەكشەنبە يەتمەيتتى. جۈمە كۈنى دەرستىن چۈشۈپ كېلىپ، تېلېفوننى ئۇلاپ قويسام، دۈشەنبە كۈنى ئەتىگەندە ئىپتال قىلىۋېتىپ كېتەتتىم، ئۇلانمىغانلىقتىن. مەن ئاشۇنچىلىك قىيىن. شۇ ۋاقىتلاردا مەن يالغۇز، ئۆيدىن ئايرىلىپ، ئۇ يەردە بىر ياردەم قىلىدىغان، تىل بىلىدىغان، ئۆرپ-ئادىتىمىزنى بىلىدىغان ئۇنداق بىر ئادەم يوق. ئۇ نەرسىلەرگە ئۇچرىغاندىن سىرت، ئۇيغۇر دېگەن كىم ئۇ؟ ئۇيغۇر ئەمەس، تۈركمۇ يوقتى-دە، تۈزۈك ۋاشىنگتون شتاتىغا كەلگەن مەن، ۋاشىنگتون ستېيت ئۇنىۋېرسىتېت. شۇ ئۆرپ-ئادەتتىكى، دىنىي، ھەممە جەھەتتىكى ئەمدى ھەقىقىي يالغۇزلۇق، قىيىنچىلىق دېگەنلەرگە شۇ چاغدا ئۇچرىغانمەن. شۇڭا ئەمدى بىر ئىشنى قىلىمەن دەپ ئىرادىنى پۈكىدىكەنمىز، بىر نەرسىنى چوقۇم مەن مۇشۇ يولدا ماڭدىم دەيدىكەنمىز. ئەمدى ھېچنېمىگە قارىماي ئالدىمىزغا قاراپ ماڭساق، مەن كىچىك ۋاقتىمدا دادام دەيدىغان بىر گەپ بارتى، «قىيىن ئىش يوق ئالەمدە كۆڭۈل قويغان ئادەمگە» دەپ. شۇڭا يەڭگىلى بولمايدىغان قىيىنچىلىق يوقكەن. مەن 35 يىل بوپتۇ چەت ئەلدە ياشاۋاتقىلى. ھەممىمىز كەلگەن قىيىنچىلىقلارنىڭ ھەممىنى تارتتۇق. يالغۇزچىلىق، يوقسۇزلۇق، دەيمىز، ئىھانەتكە ئۇچرىشىش دەمدۇق، ئىقتىسادىي زىيان، ئۇ، بۇ، ھاكازا. ئەمما ماڭا ئەڭ ئېغىر كەلگەن قىيىنچىلىق ۋە مېنى بىر يىلدەك بېسىۋالغان قىيىنچىلىق، مېنىڭكى، ئائىلەمنىڭكى پۈتۈنلەي خىتاي تەرىپىدىن بۇ نېمىگە ئېلىنىشى. مەن ھەرقانچە قەھرىمان، نېمىدەك ئادەم بولساممۇ، بۇ مېنى خېلى جىمىقتۇردى. بىر يىلدەك روشەن تۇرۇپتۇ. مەن ئادەتتە بىراز كۈلۈپ تۇرىدىغان، خۇشخۇي، ئۆزۈمنى شۇنداق دەيمەن ئەمدى. بىراز ئاسان چىقىشىدىغان، شۇنداق مىجەزىم بار، قانداق بىلمەي. مەن بىر يىل جىمىپ كەتتىم. بالىلىرىم بىلەن بولغان مۇناسىۋەت، ھەممىسىدە گەپ قىلماي، مۇشۇنداق بىر نېمىگە كىرىپ قالدىم. نېمە، تۈركچىدە بۇنالىم دەمدە، كىرىپ قالدىم. شۇنچە دۇنيادا بۇ ئىشلارنى قىلغان بولساقمۇ، ھەرىكەت قىلغان بولساقمۇ، 2017، 2018دە قازاندا تۇۋاقتا ياپقاندەكلەر بولغانلىقى. بىر يىلغىچە خەۋەر چىقمىدىچۇ دۇنيادا. بۇلارنى كۆرۈپ، بۇ دېموكراتىيە، ئەركىنلىك، بۇلارنىڭ ھەممىسى قاتتىق بېسىم قىلدى. بولۇپمۇ ئانام بىلەن بەك يېقىنتىم. پۇرسەت بولغاندا دېگۈدەك ھەر كۈنى پاراڭلىشىپ تۇراتتىم. دادام بىلەن ھەپتىدە بىر قېتىم پاراڭلاشساممۇ. شۇ 3 يىل بولغۇچە خېلى ھەرىكەت قىلغان بولساممۇ، مەن ئۇ بېسىمدىن قۇتۇلالمىدىم. 3 يىل بولغىلى ئاز قالغاندا كېچىلىرى ئۇخلىيالمىدىم مەن ئوشۇ يۇرتتا. شۇنىڭدىن ئانامغا مەكتۇپ دېگەن خېتىم شۇنىڭدىن چىقتى مېنىڭ ھېسسىياتىمدىن. شۇ خەتنى يېزىش، شۇ جەريانىدا ئاللا بىلەن تېخىمۇ جىق مۇڭدىشىش، ئاللاغا جىق سېغىنىش نېمىسىدە خۇدايىم ماڭا بىر سەكىنەت دەمدۇق، بىر نېمىنى بەردى. خاتىرجەملىكنى بەردى. ئاللانىڭ مېنى سىناۋاتقانلىقىنى، ماڭا بىر ئۇلۇغ ۋەزىپىلەرنى بېرىش نېمىسى بارلىقىنى، مەن بۇ خۇدايىم بەرگەن خىزمەتنىڭ چوڭ-كىچىك دېمەستىن، قولامدىن كەلگەن ۋاقتىدا، قىلالايدىغان ۋاقتىدا قىلىشىم ئىكەنلىكىنى بىلىپ يەتتىم. بۇ قىيىنچىلىقنى خۇدايىم ئۈستۈمدىن ئېلىۋالدى. مېنىڭ ئەڭ ئېغىر كەلگەن نېمەم شۇ. مەن باشقا زىيان تارتقان ۋاقتىدىمۇ بىراز ئۇنى قىلىپ كەتكەن. مېنىڭ ئىككىنچى ئايالىم ئوشۇ. ئۇ ۋاقتىدىمۇ ئۆتەپ كەتكەن. شۇ بىرىنچى نېمە دەپ تۇرمۇش بۇزۇلسا بىر نېمە بولدىغۇ. ئۇمۇ ئۆتەپ كەتكەن. باشقا دوستلار بىلەن بولغاندىمۇ دوست تېپىلىدىكەن دۇنيادا. شۇنداق قىلىدۇ. ئۇمۇ بولغان. ئەمما ما نەرسە بۇ زۇلۇم مېنىڭلا ئەمەس، پۈتۈن مىللەتنىڭ نېمىسىگە كەلگەن. ھەتتا مەن ئۆزۈمنى مەسئۇل كۆردۈم. مەن مۇشۇ تەشكىلاتتا نەچچە يىلدىن بېرى تۇرۇپ، چەت ئەلدىكى تەشكىلاتنىڭكى بىر پەردە بولۇپ، بۇنى بىلەلمىگەنلىكىمىز، پەرەز قىلالمىغانلىقىمىز، ھېس قىلالمىغانلىقىمىزدىن، ۋەتەننىڭ ئىچىدىكى خەلقىمىزنىڭ ھېس قىلالمىغانلىقى مېنى ناھايىتى ئۈزدى. ھەتتا كوممۇنىست پارتىيىسىنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭمۇ بىلەلمىگەنلىكى، پۇلى بار، ئالاقىسى بارلارنىڭمۇ بىلەلمىگەنلىكى، بولۇپمۇ خوتەندىكى تاشچىلار، مىليارد پۇلىسى بارلارنىڭمۇ بىلەلمىگەنلىكى. بۇنىڭدىن بىر-بىرىمىزدىن بۇنداق بىر نەرسىنى بىراز ھېلىقى نېمە دەيمىز، بۇ بۇنداقلا بولۇپ كەتكەن نەرسە ئەمەسچۇ. بۇنىڭ ھازىرلىقى قىلىنغان، بىنالار سېلىنغان، بۇنىڭكى بىخەتەرلىك نېمىلىرى تەمىنلەنگەن، ئىچكى يىغىنلار ئېچىلغان. مۇشۇنداق بىر نەرسىدىن بىز بىلەلمىگەنلىكىمىزنى مەن ئۆزۈم شەخسەن بىر كىشىلىك بۇمۇ مېنى تۇتۇۋالدى. مەن يا بۇ تەشكىلاتتا يۈرۈپ نېمە ئىش قىلدى؟ مەن باشقىسىنى قىلمىدى دېمىدىم. ئۆزۈم، مەن بۇ خىتاينىڭكى ھەر كۈنى نېمە ئۈچۈن بۇنىڭ خەۋىرىگە قارىمىدىم؟ بۇ چىقارغان مېدىيالارنى نېمىشقا ئوقۇمىدىم؟ ئوقۇيدىغانلار بىلەن نېمىشقا پاراڭلاشمىدىم؟ نېمىشقا ئانالىز قىلمىدىم؟ شۇنداققۇ؟ بۇ شەپە قايسى تەرەپكە كېتىپ بارىدۇ دېمەستىن، مۇنداق مانچە تىلنى بىلىمەن، مۇنداق ئوقۇدۇم دېگىنىم بىلەن ماڭا ۋاقتىدەكلا بولۇپ قالدىم. ماڭا بەك ئېغىر كەلدى. ئاخىرىدا ئاللا بۇنىڭغا، بۇنىڭمۇ بىر نېمىسى باركەن، مەنلا ئەمەسكەنمەن. پۈتۈن مىللەتچە بىز مۇشۇنداق بىر ئىمتىھانغا دۇچ كېتىمىز. بۇ ئىمتىھان بىزنى خۇدايىم بىر شەرەپ، بىر خىزمەتنى بېرىپتۇ. بۇ شەرەپ خىزمەت بىز ئەگەر ئۆلۈپ كەتسەك شېھىت، قېلىپ قالساق غازى، بىزنىڭ قىلىۋاتقىنىمىز شۇ خىزمەتچۇ. پۈتۈنلەي نىيەتنى توغرا قىلالىسا، مۇشۇ ئىش، مۇشۇ ئىش. دېمەك، بۇ ئۇلۇغ يولدا خۇدايىم شۇ مەرتىۋىگە ئېرىشتۈرسۇن. مىللىتىمىزگە ھەممىگە پايدا بولسۇن دېدۇق. ئامىن. بىر سوئال ئالايلى. نەچچە قېتىم قول كۆتەردى. سىز. تامام. قىسقىدىن. سىياسىي تەشكىلاتلار بولسا، ئۇلارنىڭكى سىياسىي جەھەتتىكى پائالىيەتلىرى ۋە شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن نېمىنى قىلدى، نېمىنى قىلالايدۇ؟ شۇ جەھەتتىن. مەن شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى بىلىمەنكەن دەپ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەكتەپچى بولغان. مۇنداق. مەسىلە مۇنداق. مەن يەنە دەۋاتىمەن، سىلەر مېنى بۈگۈن تەتقىقاتچى بولۇپ چاقىرغان، شۇنداق. مەن شۇ شەرقىي تۈركىستان داۋاسى ھەممىمىزدىن چوڭ داۋا. شەرقىي تۈركىستان داۋاسى ئۇيغۇرلاردىن، شەرقىي تۈركىستانلاردىن چوڭ، دەۋلەتلەردىنمۇ چوڭ بىر داۋا بولۇۋاتىدۇ. دەۋلەتلەرمۇ جاسارەت قىلىپ، بۇ داۋاغا ياكى بۇ ئۇيغۇرلارغا ئىگە چىقالمايۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ چوڭلۇقىدىن، بۇ مەسىلىنىڭ ئېغىرلىقىدىن بولۇۋاتىدۇ. بىزنىڭكى، مەن شەخسەن شۇنداق قارايمەن، بۇ مەقسەتكە يېتىش يولىدا مۇسابىقە قىلىش، ئوخشاشمىغان يوللاردا مېڭىپ بېقىش، ئوخشاشمىغان نېمىلەردە، ھېلىقى پىكىرلەردە، ھەرىكەتلەردە بەسلىشىش بىزنىڭ ھەققىمىز دەيمەن. بۇ بىر زىيان ئىش ئەمەس. ئەمما بىز ئۆزئارا تەشكىلاتلار بولسۇن، شەخسلەر بولسۇن، بۇنى رىقابەت دەپ بىلسەك، دۈشمەننى خىتاي دەپ بىلسەك، ئاللاھنى ئىلاھ دەپ بىلسەك، شۇنداققۇ؟ بۇ ۋاقتىدا بىزنىڭكى بۇ مەسىلە ھېلىقى ئارىمىزغا نېمە كەلمەيدۇچۇ. ھەممىمىز بىر يولدا ماڭىمىز دەپ قارايمەن. بىلگىنىڭىزدەك، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھازىر تۈركىيەدىمۇ ھەر ھەپتىدە بىرسى قۇرۇلۇۋېتىپتۇ دەيدۇ. باشقا يەرلەردىمۇ بار. بۇنى مەن ھازىرچە سانىنى بىلمەيمەن. ئەمما مېنىڭ بىلگىنىمچە، كۆپىنچە ئىنسانلار بىزنى بىر ھېلىقى مىللىي مەپكۇرە بىرلەشتۈرۈۋاتىدۇ. مىللىي مەپكۇرە نىشانىمىز شەرقىي تۈركىستاندىن ئىشغالىيەتچى خىتاينى قوغلاپ چىقىرىپ، بىز ئۆزىمىزنىڭ ئىستىقلالىيىتىمىزنى قولغا ئېلىش. بىز ئۇنىڭدىن ئايرىلىش دېگەن گەپ يوق، بىز ئايرىم دۆلەت. ئەزەلدىن بېرى ئۇنى بېسىۋالغان. ئۇ بىزنىڭ نىشانىمىز. ئۇنىڭ ئۈچۈن يوللار ئوخشىمايۋاتىدۇ. شۇنداققۇ؟ بەزىلەر تېز يوللارنى دەۋاتىدۇ، بەزىلەر دىپلوماتىك يوللارنى دەۋاتىدۇ، بەزىلەر ھازىرلىقلىرىمىز ئوخشىمايۋاتىدۇ. بۇ سۈرەچتە ئىختىلاپلار مەنچە نورمال دەپ قارايمەن. ئەگەر بۇ ئىختىلاپلار بولمىسا، ھەر خىل پىكىرلەر بولمىسا، ئەگەر مەن خاتا قىلسام، مېنى قامچىلايدىغان بىر پىكىر بولمىسا، مېنىڭ چېگرايىم بولمايدۇ. ھازىر شەرقىي تۈركىستان داۋاسى مەيلى سوشيال مېدىيالاردا بولسۇن، نېمىسى بولسۇن، مەنچە ساغلام بىر يولدا كېتىپ بارىدۇ دەپ قارايمەن. شەخسىي مېنىڭ ئۆزۈمنىڭ پىكرى. بىز ھېلىقى ھەممىمىزنى ئوخشاش بىر تەشكىلاتتا، ئوخشاش بىر يولدا، ئوخشاش بىر پارتىيەدە، بۇ مۇمكىن ئەمەس. ئىنسانىيەتنىڭ پىترىتىگىمۇ ئۇيغۇن ئەمەس. سەۋىيەمۇ ئوخشاش ئەمەس. مەسىلەن، بەش-ئونىمىزنىڭ بەلكى ئوخشاش پىكىردە، ئەمما خۇيىمىز چىقىشماسلىقى مۇمكىن، شۇنداقمۇ؟ فىزىك بىر مۇھىم مەسىلە. ئۇمۇ ئوخشاش ئەمەس. ئەمما شۇنى ئۇنتۇماسلىقىمىز كېرەك. قاراڭلار، بىر مىسال. سافاكۆيدە قانچە دانە مەسچىت بار؟ ھەممىڭلار بىر مەسچىتكە بېرىپ ناماز ئوقۇمسىلەر؟ ئەمما سىلەر كىرگەن مەسچىتتە بىر ئىمام بار. ئىككى ئىمام بارمۇ؟ نامازنى بىر ئىمام ئوقۇار؟ شۇنداق. رەھمەت مېھمانلىرىمىزغا، زىچ ۋاقىتلىرىدىن ۋاقىت چىقىرىپ پىكىر قىلىپ بەردى. ئاللا رازى بولسۇن. ئالدىرايدىكەن، شۇنىڭ ئۈچۈن ئاخىرلاشتۇرايلىك. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن، قاتنىشىپ بەرگەنلەردىن. ھەممىڭلاردىن رازى بولسۇن. رەھمەت ئېيتىمىز ئۆزلىرىگە. كۆپ رەھمەت.